خوينا نفري أبيمو تزكعي كم كوبت تتغي أبيمو تزكعي كم يفند تحزي ما أسمع فلناكي كم زانب سنا ورد تزكعي ما حقرنا كي موقفنا سلام تخطاتلت نايز channel كما يتخونوا تصبوك تكونوا ناي وترو تمنيتنان بحقنان يولوم وانكم وترو العلا قداسنا تزلوهم زيناتات تحستون حزنا لكم دبخي لنا كساب مودات نايز بروجرام سانا خصون حدما بخبر نعدمكم ازيا قداس تحستو سلازلنا دما كساب موداتام سانا صنحو بليز لايك قبورو شير قبورو كومنت صحافة نزي channel حقزو أبسرح برتو اسرحينا نسرح نزي قداس حبريتانا باخو من ممتع قداينا إيرترا نقدميت نبتفادما بعاقمنا بزح أستواصو هنقبرين نفتن سلازي نتن قبروس عاري دما نسخاتكم تدقفكمو انت حقوسكم لا سناي نقر تقبرنا بالكونا يلومي قداسي مساتي مهار تحسو يهزلكم قريبا زلغو كم إيرتراويان دما نبحكي تسفا كبزخ النقرات كنرينا let's start here ዋሽንግተን ዲሲ የኤርትራ ቀን ተብሎ እንዲሰየም ተወስኗል። ሌሎችም ከተሞች እንደዚሁ ሜይ 4ን በተለያዩ አሜሪካ ከተሞች የኤርትራ ቀን ተብሎ እንዲሰየም ውሳኔዎች ተላልፈዋል። ዝርዝሩን በአጭሩ ነግራችኋለሁ። ኣብ አሜሪካ ግንቦት ዕለት 24 መዓልቲ ኤርትራ ተባሂላ ከም ዝተሰየመት ብናይ ኢትዮጵያ ሚድያ ክሰምዖ ከለኻሲ it is very very interesting ناصنت نا إيرترادو لولاونت نا إيرترادو بلا بلا دو نابلا أبارات كيلو زولا زعسور سوزلو مهوراتنا بهالتي بزعبا ججف واقاس تغفلو ناصنت نا إيرترا أشكا على الكصاو تخلون دنقرنهم كقلصولو أبزوعلو لزلو جزيان ساعتن بوغن أمريكا أب واشنطن دي سي بنا أمريكا درجة دما رسران 4 جنبوت معالتي إيرترا تباهيلا نخطوا إذا دما نوتوم أمباسادراتنا إيرترا أب كل كرنعات نزلوا عاب كبري يقبهم عاب سراح يسرح له عاب كبر دما يقبالنا بلنا مجمريا نابتملو تحسونا يتسرح كناتكم فتنينا this is very very interesting مجمريا أنا أمريكا كيرا أنا خلنا كابو زي سنف لعلا قداس نزلوا تحسون ما بزنري بستري وزر لهم حدش chairman ناي أفريكان يونيون كوينو تمريت زلوا ناي جبت ناي كرم ناي جبتي توب دبلومات زنبري منيسر بجاتو سايز زنبري حجر ما ناي أفريكا chairman زلوا مجلسنا حبرة أفريقيا عبتحت مرحنة تزوج قدما هذا كابتي من البعض أب حبرة أفريقيا تزبلت مجلس بزعبة إيرترا زوج أخي كوني ترفني أب حجز لنا يا مدرخ نزل مجلس موت قدما أمانة قدر سنزلوي انتهي ده أصله زباليوم so message of congratulations from the chairperson of the African Union Commission on the occasion of Eritrea's independent state. سلزي الصراحة مشاني وزي قرب دونجيد وزلقن العلا قدر سنة الله دونجين بين وصل وصل دما زيادة كبدت على وين تسمعنا كله يغليو المغلو اللي على كله عندما كاب وشتي أديس أبا زوج زول حبري تب مغندما قد سنة الله the chairperson of the African Union Commission His Excellency Mahmoud Ali Yusuf extends his warmest congratulations to the government and the people of the state of Eritrea on the joyful occasion of their independence day. لذي مجمريا بس مع حالتزي كابلبي زمن شوي وين كابلبي زمن شوي بحقي دليت وين سلامتان وحقوسكم من ملختي كاب نمنجستن نهزبن منجستن هجر إيرترا أبزي فلوين نحقوسن معالتن نكبر معالتقمن معالتناس نتكم بمبال كابتي chairperson محمود علي يوسف زوات ملخت مخاني زنا جرزلو زيت رايقنا يكون أبتي أتعاقمنا كالاتون سمين عجي this historic day not only commemorates the triumph of Eritrea's liberation
but also stands as a powerful testament to the resilience, courage, and unwavering spirit of the people. ስለዚ መዓልቲ እዚ ኤርትራ ናጽነታ ዝረኸበትሉ ሉላውነታ ዝረኸበትሉ ጥራይ ኣይኮነን ኪኑ ዝኸደ እዚ ድማ ሓደ ሓያል ምስክርነት ናይቲ ተጻዋርነት ናይ ህዝቢ ኤርትራ ትብዓት ናይ ህዝቢ ኤርትራ ከምኡ ድማ ዘይስበርን ዘይፅዓትን መንፈስ ናይ ኤርትራውያን ናይ ህዝቢ ኤርትራ ዘንጸባርቐላ መዓልቲ እያ the decades-long struggle for self-determination. Self-determination is a very important one. Struggle for self-determination marked by the immense sacrifice and the steadfast perseverance culminated in the birth of a proud and sovereign nation. وقالات تقامناتو أبي politikaዊ ኣገዳስነት ዘለዎም ቃላት እዩ ዝጥቀም ዘሎ ንኣብነት እቲ ኒ 30 ዓመት ዝቐጸለ ቃልሲ ንናጽነት ኣይኮነን ዝብላ ዘሎ ንመሰል ርእሰ ውሳነ እዚኣ ብዩናይትድ ኔሽንስ ክትሪኦ ከለካ እታ ቀንዲ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ መሰል ርእሰ ውሳነ እዩ ተነፊጉ ኣብ ፌደሬሽን ኣትዩ ድሕሪኡ ድማ ኢትዮጵያ ነቲ ፌደሬሽን ጥሒሱ ንኤርትራ መሰሉ ስለ ዝገሃሶ መሰል ርእሰ ውሳነ እዩ መሰል ርእሰ ውሳነ ድማ ማንም ሃገር ኣይሂበካን እዩ ባዕልካ ጥራይካ ትረኽቦ ምክንያቱ ርእሰ ውሳነ ማለት ህዝቢ ናይቲ ሃገር ድምፂ ገይሩ ሬፈረንደም ገይሩ ንሕና ናጽነትና እንደሊ ወይ ከምዚና እንደሊ ዝብል እምበር ኢትዮጵያ ሂባቶ ዋላ ጅን ዕፍሪት ሂባቶ ዝብል ዘረባ ወይ እውን ዲቤት ንዑ ክቐትል ዝኽእል ኣርጊመንት እዩ ስነ መጎት እዩ ስለዚ መጎት እዚ ብዓይኒ ሕጊ ዓብይ ክብደት ዘለዎ እዩ እንታይ እዮም ዝብሉ ኢትዮጵያውያን ገለ ኤርትራ ናጽነታ ካብ ኢትዮጵያ ረኺባ ኣብሶሉትሊ ራቢሽ ኤርትራ ካብ ናጽነታ ካብ ኢትዮጵያ ኣይኮነን ረኺባ ኤርትራ ነቲ ኢትዮጵያ ጊሳ ጨቁኢናን ብሓይሊ ጎቢጣ ሒዛታ ዝነበረት ሰጉይጓ መሰር ርእሰ ውሳነናታ መጀመሪያ ብቕልጽማ ንጊማ ድማ ብድምፂ ናይ ህዝባ ብሬፈረንደም እያረጋጊፃ ስለዚ ኤርትራ ካብ ኢትዮጵያ ኣይኮነት ናጽነታ ረኺባ ጥራይ መሰር ርእሰ ውሳነያ ጥራያ ብሕጊ ብሓይልን ብሕግን ኣተግቢራ ዝበሃል ዘሎ ስለዚ ንዓ ብምጥቃሱ ድማ ልዑል ኣገዳስነት ኣለዎ ስለዚ ሃገር እዚኣ ክሳዕ ክንደይ ኩርዓትን a birth of a proud ኩርዕትን ልኡላዊትን ሃገር ድማ ድሕሪ ዝኹሉ ቃልሲ ሓንቲ ኩርዕትን ልኡላዊትን ሃገር ኮይና እዚአን ጥራይ ዝብል ከማን እኹል እዩ ነይሩ ቀፂሉ እንታይ ይብላ ኣሎ እዚኣ ምናልባት ናይ ጅቡቲ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ምዃኑ ሓደ ካልኣይ ጅቡቲ ምስ ናይ ኤርትራ ተመሳሳልነት ታሪክ ስለ ዘለዋ እቲ ጎበጣ ናይ ኢትዮጵያ ድማ ኣብ ሓንጎልናትና ስለ ዘሎ ናይ ቀረብ ኣፍሪካ ካብኣ ዝተበገሰ ዘረባ ምዃና እዩ ዝግምት ኣነ ስምዑ እንታይ ይብል Eritrea's path to independence continues to inspire Africa and the world, reflecting the universal aspiration for dignity, justice, and freedom. Na Eritrea ጉዕዞ ናይ ናጽነት ንብዙሓት ኣፍሪካውያን ሓደ ኢንስፒሬሽን ወይ እውን ዝሕጉስን ዝሕብንን ኣብነትን እዩ ንኣፍሪካ ጥራይ ዘይኮነስ ዋላ ንዓለም እውን እንታይ እዩ ከዘርኢ ዘሎ reflection of universal aspirations ህዝቢ ዓለም ብዓብዩ ዝደልዮ ነገር ወይ እውን ዝምነዮ ክብረት dignity ክቡር ብክብረት ንኽትነብር ፍትሒ ከምኡ ድማ ናጽነት ንኽትረክብ ህዝቢ ኤርትራ ዝገበሮን ዝኸዶ ዘሎ ጉዕዞን እዚ ድማ መንግስቲ ኤርትራ ብቲ ስኮላርስ ናይ ኣፍሪካ ወይ እውን ፖለቲከኛታት ናይ ኣፍሪካ እቶም ቁልዓት ኣፍሪካውያን ንኤርትራ ትኸዶ ዘላ ዓብ ክብሪ ዘለዎ ዋጋ ትኸፍሎ ዘላ ይፈልጡ ወይም ግን ዓብ ክብሪ ኣለዎ ምክንያቱ እቲ ምዕራባዊ ዓለም ንኤርትራ ብድመሰላ ንኸይትኸይድ ዝገብራ ዘሎ ተፅዕኖ ይፈልጥዎ እዮም ኤርትራ ኩሉ ትሓልፎ ዘላ ናይ ኤርትራ ፀገም ከም ዘይኮነ እቲ ርእሱ ዘለዎ ሰብ ይፈልጥ እዩ ርእሲ ናቱ ፀጉሪ ጥራይ ዘለዎ ሰብ ግን ኤርትራታ ኣለዎ ብላብላ እናበለ ክዛረበዋል ንሶም ግደፎ ሕጂ እንታይ ብላላ as we mark this important milestone the African Union reaffirms its solidarity with Eritrea and all its member states in the collective pursuit of peace, sustainable development, prosperity, and continental integration. ስለዚ ኣብዚ መድረክ እዚ ኮይና ክንሪኦ ከለና ሕብረት ኣፍሪካ ደጊሙ ናቱ መርገፅን ናቱ ሶሊዳሪቲ ወይ እውን ሓድነት ምስ ኤርትራ ይኹን ምስ ካልኦት ኩለን ሃገራት ናይ ሕብረት ኣፍሪካ ኣብ ጉዕዞ ናይ ሰላም collective pursuit ኩልና ሓበራዊ ናይ ሰላም ናይ ቀጻልነት ዘለዎ ምዕባለ ናይ ብልጽግና ከምኡውን ናይ ኮንቲነንት ናይታ ኮንቲነንት ሕብረት ንኽህሉ ወይ እውን ኢንተግሬሽን ብሓደ ኮይንካ ናይ ምስራሕ ማለት እዩ may this day remain a lasting symbol of hope, unity, and the enduring strength of the Eritrean people. This is very important. እዛ ዕለት እዚኣ ድማ ንሓዋሩ ሲምቦል ወይ ከዓ ምልክት ናይ ተስፋ ናይ ሕብረት ከምኡውን ቃልሲ እቲ ዘይቋርፅ ቃልሲ ወይ እውን ሓያል ቅልፅም ናይ ህዝቢ ኤርትራ ተንፀባርቕ መዓልቲ ወይ እውን ኣብነት ኮይና ክትነብር ኣለዋ እናበለ ዝገልፅ ዘሎ ስለዚ ሳክት ንስለ ፕሮቶኮል ኢልካ ትፅሕፎ ዘይኮነስ ጥልቂ ዘለዎ ትርጉም ዘለዎ ንኤርትራ ብፍላይ ድማ ኣብ 4 ኪሎ ዘሎ ፖለቲካዊ ኢሊት ልኡላውነት ናይ ኤርትራ ዶ መሬት ናይ ኤርትራ ዶ ገለ ኣብ ዝብለሉ ዘሎ ናይ ሕብረት ኣፍሪካ ቼርፐርሰን ከምዚ ዓይነት ንጹር ዘየጠራጥር
መልእክትና መዓልትና ጽንትና ክሰድድ ከሎ ዓብ ትርጉም ኣለዎ ኤምባሲ ኦፍ ኤሪትሪያ ኣብነይቲ ሃገር ምዃኑ ድማ ናይ ኢትዮጵያ ይመስለኒ ጽቡቕ ዝኾነ መልሲ ይቦ እዚ ናይ ብሓቂ ተገድስ እዩ the embassy and permanent mission of Eritrea highly appreciates I think the African Union ambassador na Eritrea ናይ ሕብረት ኣፍሪካን ይመስለኒ ጽቡቕ ዝኾነ መልሲ ይቦ ኣናይ ምስጋና ማለት ስለዚ ሓደ ካብቲ ልዑል ኣገዳስነት ዘለዎ ኣብ መዓልትና ጽንትና ንናጽንትና መበል 34 ዓመት ብዓለም ደረጃ ባዝ ብዘለዎ ብብርቱዕ ብውዕውዕ መንፈስ ክንገብሮ ከለና ዝረኣናዮ ሓደ ዓቢ ጭራ ናይ ተስፋ እዩ እዚ ኣብ ልዕሊ እቲ ንኹላቶም ዘዛርብ ዘሎ ብወገን ኣሜሪካ ትንሪኦ ፀናሕና ኣብ ኣሜሪካ ብፍሉይ ልኡኽ ኣብዚኣ ስምዕዋ ድሓራኑ ናተይ ፖስት ክረክም እየ Eritrea, particularly Secretary Bahani Solomon, Dalit Hale, all the staff of the embassy and the community for this great event. We're happy to join you in celebrating this commemoration of Eritrea's independence. I just wanted to take this occasion to read two messages on the occasion of Eritrean National Day. One is from President Donald Trump to the President of Eritrea. And the second is a message from مزيا ملختي مسمعي ترايسي نتي امباسينا امريكا كلهم استافا وزلو تشارلي دي افير نا ኤርትራ ኣብ ኣሜሪካ ድማ ኣቶ ብርሃነ ገብረ ሂወት كلهم توم مسو زلو ابتي امباسي نقولاتهم كركوح اغزي غيوسد زغبرو سراح عبي دبلوماسيا وسراح ውጽኢት ናቱ ኢና ንርኢ ዘለና እዚ ስቂልካ ሃንደበት ተዓዲሙ ድመፀገል ኸይ መስለና ብድሕሪ መጋረጃ ዝግበር ብዙሕ ስራሕ ናይ ዲፕሎማሲ ዘሎ ውጽኢት ናቱ ድማ ኣሜሪካ ብሓደ ድምፂ ጥራይ ዘይኮነ ፕሬዚደንትን ሚኒስትር ጉዳያት ወፃኢን ክልቲኦም መልእኽቲ ክሰዱ ከለዉ እሞኻ ኣብ ኣገዳሲ መድረኽ ናይ መዓልትና ጽንትና ማለት ዓንዳር ዝኾነ መርሕነት ሕጊ ጥሒሱ ጠራዕራዕ ክብል ዝውዕል ዘሎ ኣብ ከምኡ መድረኽ ነዚ ዓይነት መልእኽቲ ክስደድን ኣብ ኣዳራሽ ናይ ኤርትራ መፂኻ ብወረቐት ጥራይ ዘይኮነ መፂኻ ብኣካል እውን ክግበር ምኻሉ ልዑል ትርጉም ዘለዎ እዩ ድሓን ብዛዕባ እዚ ኣነ ፀሓፍካ ክሪኢኩም President Isaias. On behalf of the American people, I extend our warmest congratulations on the occasion of the 34th anniversary of Eritrea's independence. Today, we celebrate the rich history and culture of Eritrea. The United States looks forward to strengthening its relationship with Eritrea and to advancing our shared goal of greater peace and prosperity. بعفشا انتاي مزبل زلو ملختنا بريزنت هاجر إيرترا كمون منستر قدات وصاي ستيت ديبارتمنت حلافي ماركو روبيو عند دونالد ترامب ما كلت يوم زبلوا مس إيرترا نيرترا تاريخن نيرترا أكايدام كله كبر دحر محاب نتي معلتنا سنة نيرترا انكو حقوسكم قبل عليد ما أبتي زوباتي حبراوي شركنا نكلونا حبراو سرح مغنياتو حبراوي علاماونا لنا سلامن رقاتن بلتسقنا نايت زوبا نعناون سلازقدس سأتا نايت زوبا نعناون سلازقدس بس أمريكا نو مس إيرترا قربيلنا كنسرح دليت كمزلنا بمبالب كان فيديو قليت أسلز نبركم متقامة يدليوني سلازي نفسو زخالي عبي ترقم زلو ملغتيو كابزي تبقيسي أنا انتاي لصحيف اللغو أبيكس مالتيو زخا قداسي بليز كيتكم شير قبروا نعنا دير هذه كونست international community Trump's message to Eritrea a turning point or too late تزي إذا ملغتنا أمريكا معتنا ناس توهابي سبرايز ملغتنا دونالد ترامب ويون محضرانا دونالد ترامب نبيرترا هذا نطلب مغيرات دي ويس دونجويز ما تزال ملغتيو Eritrea's 34th Independence Day just got more interesting with former and current U.S. President Donald Trump and Secretary of State Marco Rubio expressing a desire for renewed and stronger relationship with Eritrea. ስለዚህ እዚኦም ክልቲኦም ብመንገዲ እቲ መራሒ ናይቲ ሃገር ጥራይ ዘይኮነ ዶናልድ ትራምፕ ጥራይ ዘይኮነ ስቴት ዲፓርትመንት እውን ዝወፀ እንታይ ኣብዚ ሕጂ እንታይ ክብል ዝፍትን ዘለኹ መሲልኩም መጀመርያ ካብ ክልቲኦም ሓደ ድሌት ከም ዘሎ ምስ ኤርትራ ኢንጌጅመንት ንግባር ነቲ ዝምድና ምስ ኤርትራ ዘሎ ንምሕዳሱ ብዕምቆት ንምስርሑ ድሌት ከም ዘለዎም እዮም ገሊፆም ዘለዉ እዚ ግን ኩሉ ግዜ ነቲ ሰማዒናተይ ወይ ኣንባብናተይ ታሪካዊ ፐርስፔክቲቭ ክቦም ኣለኒ ድሕሪ ናይ ዓመታት ዝቐፀለ ፍሹል ዝኾነ ናይ ኣሜሪካ ፖሊሲ ብእገዳ ንበሎ ብተነፅሎ ንበሎ ብሬጂም ቼንጅ ወይ ስርዓት ንምቕያር ዝተገብረ ኣጀንዳታት ዴሞናይዜሽን ናይ ምስልጣን ከምኡውን ስትራቴጂክ ዲፖፑሌሽን እቲ ህዝቢ ኤርትራ ዘቑዕካ ናይ ምውፃእ ፖሊሲ ብምሉእ እዚ Eritrea has not only survived but prevailed. ስለዚህ ንዑ ሓሊፋ ጥራይ ዘይኮነስ ኪኑ እውን ክትከይድ ብምኽኣላ ነቲ ኣሜሪካ መንገዳ ንኽትቅይር ዘገድድ መድረኽ እውን ተፈጢሩ ለማለት እዩ ናው ሕጂ
the US is finally waking up to Eritrea's strategic and stabilizing role in the Horn of Africa and Red Sea region. ስለዚህ በሐፈሻ አሜሪካ ኣብዝዋን እዚ ሓደ ነገር ተበራቢራ ተረዲዋ ዘሎ ነገር ክህሉ ዝኽእል ናይ ኤርትራ ስትራቴጂካዊ ተራ ወይ እውን ኣስተዋፅኦ ኣብ ርግኣትን ሰላምን ናይ ቀርኒ ኣፍሪካ ከምኡ ናይ ቀይ ባሕሪ ኤርትራ ዓብ ተራ ክህልዋ ከም ዝኽእል ምግንዛብ ማለት እዩ Here is why Eritrea is now too important to ignore. ኣብዚ በትረኽ በዚ መልክዕ ክንሪኣ ከለና ኤርትራ ክንምንታይ ኣገዳስነት ከም ዘለዋ ኣሜሪካ ድማ ንኤርትራ ሸለል ኢላ ክትከይድ ፖሊሲ ናታውን ከፍቅድ ዘይኽእለሉ ምክንያታት ኢለ ኣለዉ ሓደ sits on a 1,000 kilometers of Red Sea coastal line, a critical global trade route under increasing threat. ስለዚ 1,000 ኪሎሜትር ልዑል ኣገዳስነት ዘለዎ ንንግዲ ናይ ዓለምና ልዕሊ ኩሉ ድማ ኣብ ኣሰካፊ ኩነታት ኣብ ዘለወሉ ኤርትራ ልዑል ኣስተዋፅኦን ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘለዎ ቦታን ሃገርን እትውንን ሃገር እያ ስለዚ ንኤርትራ ጥራይ ደሊኻ ደይኮነስ ናይቲ ቀይ ባሕሪ ናይ ንግዲ መስመር ናይ ንግዲ ክትቋፀርን ሰላም ከተስፍንን እንተኮይንካ ምስ ኤርትራ ሓቢርካ ምስራሕ ልዑል ኣስተዋፅኦ ክህልዎ እዩ ብዘይ እሱ ክትገብረውን ከቢድ እዩ ካልኣይ Eritrea stands stable in a collapsing region. Sudan in civil war, Ethiopia fractured, Somalia fragile, and Yemen in chaos. ስለዚ ኣብ ሓደ እግርግርን ውጥቀትን ዘጋጥመሉ ዘሎ ዞባ ጠጠው ዝበለት ብክልተ እግሪ ርግእ ዝበለት ሃገር እያ ዘላ ሱዳን ኣብ ኩናት ሓተት ኢትዮጵያ ተገማሚዓ ዘላ ሶማሊያ ኣብ ሶንኮፍ ዘላ የመን ድማ ኣብ ጫውጫው ዘላ ሃገር ስለዚ ኤርትራ ኣብቲ ቦታቲ ርቃት ዘለዎ ሃገር እያ ቁጥር 3 maintains a defensive, disciplined military posture that could anchor regional stability if supported. ስለዚ ኤርትራ ድማ ሓደ ሓያል ዝኾነ ወታደራዊ ዓቕሚ ዲስፕሊን ዘለዎ ወታደራዊ ዓቕምን ኣቃውማን ዘለዋ ነቲ ዞባ ርቃትን ሰላምን ምስፋን ድማ ዓብ ሓገዝ ክገብር ዝኽእል ብፍላይ ድማ ምትሕብባርን ሓገዝን ዕድልን ተተዋሂብዎ ማለት እዩ ስለዚ እቲ ኤርትራ ኩሉ ባዕላ ክትገብሮ ፀጋታት ኣይፍቅድኒ ግን ምስ ኤርትራ ኮይንካ ምስራሕ ነቲ ዝድለ ዘሎ ዕላማታት ንምሕራም ልዑል ኣስተዋፅኦ ክህልዎ ክእል እዩ again ካልእቲ ድማ is being courted by China, Russia, Egypt and Gulf powers while the US still debates ኤርትራ ድማ ብቻይና ብራሽያ ብግብፂ ብስዑድ ዓረብ ብካልኦት ሃገራት ዓረብ እትድለን ንሽርክነት ትሕተደላን ትፅዋዕ ዘላን ሃገር እያ ስለዚ ኣሜሪካ ዘረባዳ ትገብር ዋላ ስጉምቲ ትወስድ እዩ ትሕቶ ስለዚ ኣሜሪካ ጥራይ ኣይኮነት ናብቲ ቦታ ኤርትራ ተገድሶስ ኣሜሪካ ጥራይ ኣይኮነ ብዙሓት ሃገራት ኤርትራ ተገድሰን offers vast untapped resources for a true win-win investment ከም ድማ ኤርትራ ዘይተኣደነ ብዙሕ ፀጋታት ዘለዎ ሃገር እያ ንክልቲኡ ወገን ኣርባሕ ዝኾነ ኢንቨስትመንት ንምግባር እውን ፅቡቅ ዝኾነ መድረክ ክትከፍት ትኽእል ሃገር እያ ቀፂለ ድማ ኣብ መወዳእታ ድማ ልዑል ኣገዳስነት ዘሎ a growing patriotic Eritrean American diaspora ready to build bridges if given the chance ኤርትራውያን ድማ ብብዝሒ ቁፅሪ ኣብ ዝተፈላለየ ፅላት ናይ ኣሜሪካ ዘበርክቱ ዘለው በይዝ ናይ ዶናልድ ትራምፕ እውን ክኾኑ ዝኽእሉ ነቲ ኣብ መንጎ ክልቲኡ ሃገራት ዘሎ ዝምድናታት ኣብ ምህናፅ ዓብ ኣስተዋፅኦ ክገብሩ ዝኽእሉ ድማ ኣለዋ ስለዚ President Hagar Eritrea, President Saseforke made it clear Eritrea's doors are open, but Eritrea is also monitoring the global shift and is better positioned than ever to shape its future. ስለዚህ ኤርትራ ኣብ ፕሬዚደንት ሃገር ኤርትራ ኣብ መግለፂኡ ከም ዘነፀሮ ኣፍ ደጊያ ክፉት ምዃኑን ኣሜሪካ እንትኾነ ኤርትራ ኩሉ ዕድላት ኣብ ከባቢ ናይ ጂኦፖለቲካዊ ለውጢ እናተመልከተት ዘዋፅኣ ነገራት ኣብ ምምራቅ ስለዘላ ኣሜሪካ ስለደይ መፀት ወይ ምስ ኣሜሪካ ንኣሜሪካ እኳ ዕድል ትተኾነት ኣሜሪካ ተኣንኮ ምርጫናታ ከም ዘይኮነትን ካልኦት ዕድላት ከም ዘለዋን ንኩሉ ድማ ክትጥቀም ንመፃያ ድልውቲ ከም ዝኾነት ጌርና ኢና ንገልፆ ዘለና Eritrea is watching the fast moving geopolitical shifts and preparing to act ስለዚ ንኩሉ ብኣንክሮ ትዕዘብ ከም ዘላ ፕሬዚደንት ኢሳያስ ደጊማ ኣብ መግለፅናቱ ዘነፀሮ እዩ ዕድላት ናታ ድማ እናሰፍሐ ይኸይድ ከም ዘሎ ስለዚ ንኣሜሪካ እቲ ምርጫ ናይ ኣሜሪካ እዩ the US has a choice ሓደ open with Eritrea engage with Eritrea on equal terms ምስ ኤርትራ ብማዕርነት ልዑልን ትሑትን ዘይብል ማዕረብ ዝኾነ engagement ክትገብር ፅምዶ ንክትገብር ፅምዶ ትበሃል ቃል ኣብዚ እውን ኣላ or watch another strategic ally drift east ወይ እውን ካልእ ኣዝዩ ኣገዳሲ ስትራቴጂካዊ ሃገር ንኣሜሪካ ገዲፉ ናብ ካልኦት ሃገራት ክኸይድ ድማ ክርእዮም ተደጊሮም ማለት እዩ time to drop the ego and pick up the phone ስለዚ ነቲ ትዕቢትን ዓንነትን ገዲፍካ ቴሌፎን ካልዒልካ ምስ ኤርትራ ምዝራብ ልዑል ኣገዳስነት ክህልዎ ይኽእል ብምባል ሕጂ እዋኑ ነቲ ክግበር ዝኽእል ስጉምቲ ንምውሳድ ድማ ብምባል ነዛ ቪድዮ እውን ወሲኸ ነዛ ክንሪኣ ፀናሕና ቪድዮ ገይረ ሸር ገይረ ኣለኹ ከይትኩም ሸር ግበርዋ ዝልዑል ኣገዳስነት ኣለዎ ንሕና እውን ድፊት ክንፈጥር ኣለና ምክንያቱ እቲ ኣንፃርና ዘሎ ሓንቲ ምዝ ትኸይድ ዘላ እውን ረይቦ ኤርትራ ከምዚ ዓይነት ትሕሶታት ናትና ደጊምና ደጋጊምና
كنا نصرون شير كنقبرو زلنانيو ناي حدا كاب افريكا لعل كبر زوهابهم مراحي ناي بنك لمعات افريكا the Guardians بولويزي I just came back from Eritrea. I hear a lot of things about Eritrea, but my first time there and I was talking to a UN development program staff. You know what they told me? That in Eritrea corruption is 0%. Why do we not talk about that? That is the kind of thing that we want to do. For us as a development bank, we take good governance very, very serious. لذي نبانك لمعات أفريقيا حلافي نبير ترى قيده نجارديان كنقرأم كله. أب أفريقيا كل جزء حماق رايز نجار. أبير ترى زعبير ترى بزح حماق يتميديا بعد نجارديان تسعفوه بزح حماقيو. عند كده حكى جني اليوم أنا نبير ترى مسكوت كزجات أما إنه كنتات بفلا يدما أنا بعلي زراعة خوزي كونه أبود سرح زلنا UN سرحتنيا كم زجالت لي حدا ديكونسي development staff كم زجالت لي تايلوم نجيرomني بلالو that in Eritrea corruption is 0%. أب إيرترا corruption 0% مخان نجيرomني أب مسكرنتي زين إيرترا أب كبر زهوب قالاتيو لذي بزعبازت رئيس منو بعد تكر زارم نخلو هنا أفريقيا كل جزء ببلشونان بحما محدران تجلس هجريا continent يا ويك هجريا لذي أب إيرترا corruption 0 نحن هذا ما كمنا لمعات بنك بزعبا corruption ويون تبوق محدرا أما نايز قد سنة لذي إزي أبي إرترازلو حدا عبي تبقسوي نبكالو تاجر عدما نخونس جرا كنت أرى لنا بمبعد عبي موجوسني إرتراهي بزنا بريس لذي بس أبي إرتراز بحال تبوق نجارات كل جزء نزياهم بوست جبريا بكلام عالتي أبي إكس مالتي كل جزء نحن زكالنا نجبرك نكلالنا إزي بأنا وجدنا تجبر خلو بوجن إثيوبيا زجبر جلو ني أبي أحمدن بتناتو أكايدا زجبر جلو كنتات كاخنرينا مجمريا عندنا ناتو نسمع عبزي ፖዚሽናችንም በህዝብ ብዛታችንም በታሪካችንም ቦታው ይገባናል አክሰስ ቱ ሲገባናል እና ያለምንም ክፍፍል ያለምንም ልዩነት ሁሉም ኢትዮጵያውያን ሁሉም ኤሊት ሁሉም ፖለቲሽንስ በዚህ ዙሪያ ላይ ተባብሮ አሁን የተጀመረውን አጀንዳ ወደፊት መግባት አለበት ብያስባለሁ ኦፒፉሊ ይሄ ነገር በጥሩ ሁኔታ ወደፊት እየሄደ ነው So the agenda na bahar ndiu كل تمهور نت agenda na bahari بس حنادو مسجل ملينادو إلكا تدفع خلال لو مودة تادما hopefully قبلي hopefully درف غير واسعنيو دكنا بزعبا نا إنجليش بقعت نا أبي أحمد مرحتي ولا كو agenda خالق جبري فتنون تلو أبزون حدا مسحة وخيني زورا له بحكي انت عينت محدراك أبي زبال سمعوا الزغاتي المجير ترى ماريخاتو زنبرت أب نقفا استمهري يجنة تمرتي بزحيت قمون كويني سمعني ولا تنزل لون وكومتي وكوني سلزغل بزي تعبيت مالتي نسمعي انتايلو أبكينا تجاربي لنكنا. Your presence here is not only a symbol of leadership but also a reflection your unwavering commitment to the Ethiopian Somali people wherever they are reside. Ladies and gentlemen, our country Ethiopia is under a time of magnificent transformation under the leadership of the Prime Minister, His Excellency Dr. Abiy. كم تري ورا لهم أبقى كوميونيتي قيدي زارم نيروزا فيديو كله اللي مدبلوا هذا له بزعبان تاي زاربالو كابت زربو كتردا ولا حنتي تخلني أمباسادر نايتي أنا إثيوبيا أب كينيا يو and أبتدأ قامي ثمسة سالي هذا 220 مليون على حزب الله وتبلوسي اليوم ديم تنبقعات ما راح تنهجر إلكا خطحت بزعوج زي زجبر كايو هاسي كان ميليكم كلان يرترا 5 مليون حزب الله عند هريلكا كم زع عينت ما راح تصنيهم نورماليو وحدات بيوم زحاشة كابا متيت 220 مليون على نهاية تجزانا تاريخنا جفيون أنا نايت انتينا إنس بلا بلا نابلكا ملو بعد تتزارب أفوز الزخافة دم باكو غينيس أنه أنت هاي تقولنا إذا هاجر زيانة خطب أبي أحمد ونكميو سلازي إذا هاجر زيا بفلاي أب زمان دونالد ترامب أب زمان أبي أحمد تزحش قوني زفتن كابتن تقوزر له سلازي أبي أحمد كم ريوز لنا هذا ناي جغراف كيلا ناي ليكنت كيلا ناتهم سندي أبنات ناتهم سمعوا صغار كابهم تحيش كيكون أبزعبا بحر كزارب كله أبزح لفز قبر الريو بتكلني أوتشنات هيك أي بحر يتايا شو هذيك صار يتايا هيك أي بحر نو إيه دمو أباين إثيوبيا مالت زيوسني عليك
ይሄኛው ውሃ ይመለከትሻል ይሄኛው ውሃ አይመለከትሽም ብትላት አይሰራም ኔቸር እንደዛ አይልም ከኢትዮጵያ ጋር እዚህ ጋር ኤርትራ አለች በዚህኛውም ያገባታል በዚህኛውም ያገባታል حساوي اجي تي حسوت مالتيو انتي كبل دليو مجمريا از جغرافي انا كم زي مثلا مالتي ابي احمد ابقربا سلازرايو كميل الزارب زلو معناته جغراف استغير ነገር የለን ኢትዮጵያ በያላ ኤርትራ በያላ ካብ ኢትዮጵያ እንታይ በጋስ ካብ ኩሉ ሰብ ድፈልጦ ይዚ there is nothing new under the sun አብዘይ ሓድሽ ነገር የለን ኩሉ ትሕቲ ፀሓይ ናይ ቀደም እዩ ነዞም ማዓዝ ዝኾኑ ባልፓርላማ ይገለይሉ ጂኦግራፊ ዝምህሮም ዘሎ ስለዚ እንታይ ዝብል ዘሎ ካብ ኢትዮጵያ ዝምንጩ ባሕርሎ ነው ኩለን ሃገራት ኤርትራ ንግ ሱዳን ንግብጽ ንሱዳንን ግብጽን ማይ ትበናለኻ ተደሊ 5 ተዘራረብ ኣብቲ ገባሕር ዲን ክባኻ ጥሕኒ ዲን ክባኻ ድኹዕ ዲን ክባኻ ንዓኻይ ዝምልከት ንኤርትራ ትባ ነገር የብልካን ኤርትራ ድማ መሳኻ ክሰርሕ ብድልየት ኣምበር በዚ ትብሎ ዘለኻ ድራማታት ክትግድዳ ኣይትኽእልኒ ኢኻ እዚ ሰብ እዚ ናይ ብሓቂ ዲፕሎማሲያዊ ጥፍሽና ከም ዘጋጠመ ኣበይ ትመስልኩም ኤርትራ ኣብ ዕድሊባቶ ስምዑ ዳሓ እንታይ ይብላ ኣለሞ ኣብ ዋሽንግተን ኣጋጢሞ ዘሎ ኸሪኩም የሰው ውሃ ሳነካ ማንም አይሰማኝም አባይ እኮ እኛ ድንበር ውስጥ በእኛ ገንዘብ የሰው ውሃ ሳነካ ቢደውልኝ ቢያገኘኝ ኢትዮጵያና እኛ አብረን በጋራ መስራት ይገባናል ምናምን ካለ በኋላ የአባይ ጉዳይ ግን ይለኛል አባይ እኮ እኛ ድንበር ውስጥ በእኛ ገንዘብ የሰው ውሃ ሳነካ ማንም አይሰማኝም አባይ ማይ እናንተ ብቻ አይደለም جي بزعب أباي كزاربو خلوك كدولو لي كلوسي بزعبات تجلجلم سزاربو بزعبات ناينيل أباي جلي لهم يزاربوني إحنا كبعلنا بعدنا خبز اللي ما يزهنس أي بلوم سمعني يا لنيلو دين كم سمعوا خات قبرهم نعنا زملكات قداي كنا نزل بفلا إن إيرترا نعنا ملكتني السودان ديم تماي كازدلي ودلو جبت ديم go deal with that تاجد شيء كان بإيرترا كز كاتمل حسوتيو إذا سبزي دراما نمفتار تتقمليو قد ما يجي جن إيرترا سلامي بعد تقلا زبلو زنبر قالات كان اسمع كل جزء تعايزنا الرئيس للزلزال لغو زي سمعوا اسكي የኤርትራ መንግስት ግልጽ አቋም ያካሄደ የኔን ባህር የኔን መሬት ረግጦ ማንም ሰው በኢትዮጵያ ህዝብ ላይ ጥቃት መፈጸም አይችልም የሚል ግልጽ አቋም ነበረው የኤርትራ መንግስት ከየትኛውም ጎረቤት በተለየ መንገድ የኤርትራ መንግስት የኔ ድንበር የኔ መሬት የኔ ዜጋ የኔ ሀገር ኢትዮጵያን ለማጥፋት ጥቅም ላይ አይውልም የሚል ጽኑ አቋም ይዟል ከትርፍ በላይ ትርፍ ነው ይሄ ትናንትና በነበረው ግንኙነት ቢሆን ኖሮ ከኤርትራ ጋራ ህዳሴ ግድም ሊሆን ይችላል አላቀም ኢዲየት ዝስምዑ እንታይ ብላሎ ንኤርትራ መንግስቲ ንዑ ንዓይ መብፅዓ ዝሃበኒ በኣና ሰጊሩ ዝመፅእ ሪስክ የብልካን ንሓዋሩ ፀገም የብልካን ብምባል ነጊሩኒ መዓና ሓሊፉ ንኢትዮጵያ ሓደጋ ክፈጥር ዝኽእል ሓይሊ የለን ብምባል መብፅዓት ኢልና እዚ ክንምንታይ ፅቡቅ ነገር ምዃኑ ትፈልጦ ንኣባይ ግድብሲ ክንምንታይ ሓደጋ ኣለና በኤርትራ በቲ ናይ ምስ ወያኑ ዝሃነፆ ዝምድና ምስ ኤርትራ እንተነብር ነርና guess what ነታ ዝነበረትካ መሊስካ ያለኻ ሕጂ ኤርትራ ነዚ መብፅዓት ትብሎ ዘለኻ forget it ኢላቶ ዘላ በኤርትራ ሓሊፉ ወላ ንኣባይካ ይኮነ ወላ ነታ ፓላስ ናተካሃርኒ ዝኽእል ኤርትራ ዝምልከት ኣይኮነን ኤርትራ has no business with you ያ ትብሎ ዘላ መግለፂ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ድማ ንጹር ዝኾነ ብዛዕባ ናትካ ጉዳይ it's not our business ንስኻ ኣበይ ተኣቱ እንታይ ያጋጥመካ ንዓኻይ ዝምልከት ንዓና ዝምልከት ጉዳይ ኣይኮነን ዝብል መግለፂ ሂባ ከም ዘላ ኢና እዚ ከምዚ ኢሉና ሃለዎ ከሎ ሓደ ኣገዳሲ ምዕባለ ኣብ ኢትዮጵያ ኣብ ኣሜሪካ ይጋጥም ኣሎ ዘስምዑ ዋስከ conflict Ethiopian opposition groups gather in Washington DC 9 groups sign an agreement to work together with the expressed intention of removing the Ethiopian government by negotiation or force. The members of the Security Council expressed deep concern about the expansion and intensification of military clashes from the fields of ቅድሚ ሕጂ ኣጋጢሙ ዝነበረ ኩነታት እዩ ኣብቲ ግዜ ኩናት ናይ ትግራይ ዝነበረ ወይ ናብ ተፈላለየ ኩነታት ዘጋጠመ እዩ ኣሜሪካ ንኣቢ ክትፍንቅሉ ኣብ ተሓስበሉ ዝነበረት ብዙሓት ተቃወምቲ መፂኦም ሓደ ዲል ገይሮም ንኣቢ ንምእላይ ዝግበር ዝነበረ ጉዕዞ እዩ ብካልእ ኣዘራርባ እዚ ኩነታት እዚ ሓደ መዓልቲ ክምለስ ዝኽእል ኩነታት እዩ ኮይኑ ይስምዓኒ right now ኣብዚ ሓለፈ እዋን ኣሜሪካ እንታይ ዓይነት ድምፂ ኣስሚዓ ነይራ ከስማዓኩም እየ ኣተሓሒዝና ክንሪኦ ስለ ዝደሊ ዘለኹ እዚ ስምዑ ኣብዚ ቀረባ እዋን ተገይሩ ዝነበረ እዩ መንግስቲ ኢትዮጵያ
ኤምባሲ አሜሪካ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቡ ዝፍጽሞ መጥቃዕቲ ሰብኣዊ ኣልቦ ነፈርቲ ብቕጽበት ደው ከብል ዝጽውዕ ጽሑፉ ኣማሒሾሎም ኤምባሲ አሜሪካ ድሕሪኡ ቅድሚ ሰዓታት ኣብ ገጻት ፌስቡክን ትዊተርን ዝለጠፎ ጽሑፍ ኣልዒልዎሎም ኣምባሳደር ኤርቪን ማሲንጋ መንግስቲ ፌደራል ኣብ ልዕሊ ህዝቡ ዝፍጽሞ መጥቃዕቲ ሰብኣዊ ኣልቦ ነፈርቲ ደው ከብል ይጸውዖም ኣብ ተሓድሽ ካብቲ ኣምባሳደር ዝተዘርግሐ መልእኽቲ ድማ መጥቃዕቲ ሰብኣዊ ኣልቦ ነፈርቲ ብዝምልከት ናብ መንግስቲ ፌደራል ዘቕረበ ጻውዒት መንግስቲ ንሓይሊ ሰላማዊ ኣማራጺታት ምድላይ ክቕጽል ብዝብል ጻውዒትዩ ተኪዎም ናይ መጀመርታ መልእኽቲ ኣምባሳደር ማሲንጋ ሎሚ ዓርቢ 15 ጉንበት 2017 ኣብ ገጻት ፌስቡክን ትዊተርን እቲ ኤምባሲ ተዘርጊሖም ኣስታት ሰዓት 4 ፈረቓን ቅድሚ ቀትሪ ነይሮም ኣብቲ ሃገር ዝካየድ ዘሎ ተጻብኦታት ምቁራጽ ብዝምልከት ሓርነት ኦሮሞን ገይሮም እቲ ኣምባሳደር ናብ መንግስቲ ፌደራል ዘመሓላለፎ መልእኽቲ ክልተ ሓሳባት ዝሓዘ እዮም እቲ ቀንዲ ሓሳብ መጥቃዕቲ ሰብኣዊ ኣልቦ ነፈርቲ መንግስቲ ደው ምባል እዮም እቲ ኣምባሳደር ቋንቋ ምጥቃሙ መጥቃዕቲ ሰብኣዊ ኣልቦ ነፈርቲ መንግስቲ ኣብ ልዕሊ ህዝቡ ከም ዝተፈጸመ ዘመልክት እዮም እቲ ኣምባሳደር ኣብ ቀዳማይ መልእኽቱም መንግስቲ ፌደራል ኣብ ልዕሊ ናይ ገዛ ርእሱ ህዝቢ ሰብኣዊ ኣልቦ ነፈርቲ ምጥቃሙ ብቁልጡፍ ደው ኣቢሉ ሕጂ እንታይ እዩ እቲ ኣምባሳደር ናይ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ንመንግስቲ ናይ ፌደራል ብፍላይ ንምሕደራ ናይ ኣቢ ብዙሕ ግዜ ወላ እኳ ኣቢ ኣሕመድ ምስ ወሽለኽለኽ እናበለ ገለመለ ይፍትን እንተሎ ኣሜሪካ በቲ ኣካይዳ ናይ ኣቢ ኣሕመድ ካብ ዘይትሕጎስ ነዊሕ እያ ገይራ ግን ኢማራት ዝበሃል ሃገር ስለ ዘሎ ጽልዋ ዝገብር ዘሎ ኣሜሪካ ሪኣ ከም ዘይረኣየት ክትገብር ይደፍኣ ከም ዘሎ ምክንያቱ ኣቢ እቲ ኢማራት ዝበሃል ሃገር ኣብ ድርቁስቁስ ዝበለ ስለ ዝኾነ ረብሓናቱ ንዑ ጽቡቕ እዩ ንኣሜሪካ ግን ናይ ዓለም ፓወር ስለ ዝኾነ እቲ ድርቁስቁስ ዝበለ ንዓታቶም ከይርብሕ ይኽእል እዩ ምክንያቱ ብዘይ ድርቁስቁስ ነቲ ረብሓናቶም ጠጠው ስለ ዘይብሎ በዚ ኮይኑ በቲ ለንቀነ ሓደ ነገር እዚ ሕጂ ንሪኦ ፀናሕና ነዚ ንክንርዳእ ኢለ ድሮ ጀዋር እንታይ ፖስት ገይሩሎ بمسرت ناي امريكا امباسادر ايرفين ماسينغا زوصو اتن تقاومتي تي اولا دبال اولا مالت اورومو ليبريشن ارمي زبال ويم تشنه زبال زلو بتدما فانو ها بتفلالي نتي صاوعيت اب طاولا ناتوم اب كورنس تمركزت طلبات حزم ناب طاولا نابزتن خمصو زحاتتهم تقبلهم ملس كم ذهبو زغلص حبريتا صحيفلو تقبلهم مالت ምናልባት ሓደ ካብቲ ጻውዒት ናቶም ብርግጽ ኣይገልጾኒ ግን አብይ አሕመድ ካብ ስልጣን ክለለዎ ዝብል ክኸውን ይኽእል እዩ ስለዚ ጻውዒቶም መልሲ ከም ዝገበሩሉ እዩ ዝነግር ዘሎ ጀዋር መሐመድ ዘውፅኦ እዚ ኤምባሲ አዲስ አበባ last week Friday and urging them to advance negotiations so both groups have also outlined their expectations for what a path toward peaceful resolution would require in the context of the ongoing civil wars in Ethiopia's two largest regions. ስለዚህ ነቲ ጻውዒት ናይ ኣምባሳደር ናይ ኣሜሪካ ዝገበሮ መልሲ ከም ዝሃብሉ ዘሎ ክልቲኦም ፋኖ ይኹን እሸነ ወይ እውን ኦኤልኤ መልሲ ከም ዝሃቡ ዝነግር ዘሎ ፋኖ ኣብ ዝሓለፈ ሓደ ግንባር ከም ዘቆመ ኢና ንዝክር ግን እቲ ሓደ ግንባር ዝምልስ ዘሎ ወላ ሓደ ካባቶም we don't know they are well aware that the most high profile peace process to date, the negotiations to end the war in Tigray region that led to the Pretoria Agreement is in shambles due to the lack of political will and failure to implement its terms. They also understand that the regime under Abiy Ahmed has consistently shown itself to be untrustworthy and incapable of engaging in meaningful good faith negotiations. ስለዚህ ኣብታ ሃገርትያ ዝዓበየ ናይ ሰላም ውዑል ዝተፈረመ ኣብ ኩናት ናይ ትግራይ ንዑ ንመኽተምታ ተባሂላ ፕሪቶሪያ ኣብ ናይሮቢን ዝተፈረመ ክኸውን ከሎ እቲ ውዕል እቲ እውን ኣብ ከመይ ኩነታት ቆይሙ ከም ዘሎ ፋኖ ይዕዘብ ኣሎ ሸነ ይዕዘብ ኣሎ ማሕበረሰብ ዓለም እውን ይዕዘብ ኣሎ ሓደ ካብቲ ናይ ኣቢ ንስርዓት ናይ ኣቢ ብፍጹም ዝእመን ከም ዘይኮነ ቃሉ ዝዓፅፍን ኣሚንካ ምስ ዲል ክትገብር ትኽእል ከም ዘይኮነ ኣይኮነን ብማዕዶ ዝፈልጥዎ እቶም ኣብ ቀረባ ዝርእይዎ ዘለዎም ከኣምንዎ ይኩልንም ስለዚ ምስ ኣቢ ኣሕመድ ዝምድና ወይ እውን ዝርርብ ክበሃል ከሎ ክጣልመካ ምዃኑ ርግፀኛ ኮይንካ ክትከይድ ክትክል ኣለካ ነዚ ኣብ ግምት እትዮም ድማ ፋኖ ይኹን ሸነ ዝሓትዎ ጠለባት ምናልባት ንሱ ይተኣለ ክኸውን ይኽእል እቲ ጠለባት ናቶም ኣብ ስለ ዘይገለጹ ይራኾን ኣለኹ ብሓፈሻ ግን ጠለባቶም ተቕሪቦሞ ዘለዉ ዝእመን ሰብ ክሳብ ዘይኮነ ውዑል ፕሪቶሪያ ኣብ ክፈርሰሉ ዝኽእል ደረጃ በፂሑ ዘሎ ምስ አቢ ኣሕመድ ተኣማሚንካ ምስ ሸነ እውን ተፈቲኑ ነይሩ ኣብ ታንዛንያ ክሳዕ ክንደይ ጠላብ ምዃኑ ተራእዩ እዩ ሕጂ ድማ ምስ ፋኖ ክግበር ዝኽእል እውን ተኽእሎታት ዋላ እኳ ተኽእሎታት ተሎ ንአቢ ኣሕመድ ኣሚንካ ዝግበር ግን ክሳዕ ክንደይ ከቢድ ክኸውን ከም ዝኽእል
እዩ ብየማንን ፀጋምን ዝግለጽ ዘሎ ጀዋር መሐመድ ድማ በዚ ናይ ዚ ፖለቲካዊ ዲስካሽንስ ቀጻል ክደፍእ ከሎ በቲ ድማ ሕቶ ናይቶም ሓካይምን እቲ ተቃውሞ ወይ እውን ኣድማ ዝግበር ዘሎ ድማ በቲ ካልእ የንበድብዶ ከም ዘሎን ስለዚ ኣብይ ኣሕመድ ኣብ ትሕቲ ሓያል ዝኾነ ፖለቲካዊ ዓቕሊ ፅበት ወሪዱ ከም ዘሎን እዩ ዝንገር ዘሎ እዚ ከምዚ ኢሉ እናሃለዎ ከሎ ኣብይ ኣሕመድ ንነፍሱ ንከትሕን ናብ ኤውሮጳ ከይዱ ምስ ማክሮን ክራኸብ ኢሉ ከይዱ ነይሩ እንተኾነ ማክሮን እንታይ ኣጋጢሞ ለንባዕሉ ምናልባት ኣብ ቪድዮ ብዝንተላ ክሪአኩም እየ ዝሕዝን ናይ ማክሮን ኣጋጢሞ ዘሎ ከም ትሪእዎ ዘለኹም ሰበይቱ ፀፊዓቶ ካብ ነፋሪት ክወርድ ከሎ ሰበይቱ ብፅፍዒት ከም ተሳሃለቶን ኣጋጣሚ ድማ ኣብ ካሜራ ወፅዩ ቫይራል ኮይኑ ኣሎ ኣነ እንታይ ኢለ ፖስት ገይረ ኣለኹ ማክሮን ስላፕድ ኣት ሆም ኤንድ ሪጀክትድ ኣብሮድ ኣብ ዓዱ ብሰበይቱን ብካልን ዝፅፋዕ ዘሎ ኣብ ደገ ድማ ብኩሉ ፖለቲካ ናይ ኣፍሪካ ቡርኪና ፋሶ ኒጀር ማሊ ጫድ እናተባህለ እናተፀፍዐ ዝኸይድ ዘሎ ካብ ፅፍዒት ናብ ፅፍዒት ኣብይ ኣሕመድ ድማ እዚ ከትሕኖ ይንዑ ዝልምን ዘሎ from Birgit Yatbal ተሰበይቱ viral moment to being politically humiliated by African leaders like Ibrahim Traore Macron is fast becoming a symbol of Western decline ስለዚ ማክሮን ምልክት ወይ እውን ተምሳል ናይ ምንቁልቋል ናይ ምዕራባዊ ስልጣነ ኮይኑ ክቀርብ ዝኽእል እዩ ኣብ ገዙ ይኾን ኣብ ደገ ፅፍዒት ዘጋጥሞ ዘሎ ኣብይ ኣሕመድ still pins his hopes on him to rescue a failing regime in Ethiopia ስለዚ እቲ ዝሕዝን ድማ ኣብ ዓብይ ውጥቀት ንዘሎ መራሒ ናይ ፈረንሳ ንሱ ከትሕኖ ናቱ መጋበርያ ክኸውን ይፍትን ኣሎ ኣብይ ኣሕመድ በአፍሪካውያን ሓደ ትሩፍ መራሒ ምዃኑ ክትፈልጥ ኣለካ ሓደ መራሒ ናይ ኣፍሪካ ኣብ ፈረንሳ ከይዱ ኢድ ናይ ፈረንሳ መራሒ ዝስዕም ኣብ ዝዋን እዚ በቲ ኣፍሪካ ኣብ ኣፍሪካ ትገብሮ ዘላ ፈረንሳን በአፍሪካውያን ዘለዋ ተፀላዕነትን ኣብ ግምት ብምእታው እዚ ሰብ እዚ ተስፋ ዘይብሉ ናይ ኣፍሪካ መራሒ ከም ዘይኮነ ብብዙሓት ኣፍሪካውያን መደምደምታ ተዋሂብዎ እዩ ስለዚ ብፍፁም ንኣፍሪካ ከትሕን ዝኽእል ዘይኮነሲ ውጥቀት ናይ ኣፍሪካ ዘጉልሕ መራሒ ምዃኑ እዩ France influence is shrinking crumbling economy chaotic diplomacy at the same time ድማ ንፑቲን ክንስዕር ኢና ኢሉ ዝፍክር ዝነበረ ናይ ፈረንሳ ንባዕሉ ንገዝኡ እውን ንነብሱ እውን ከትሕን ዘይከኣለ ብምባል እዚ ቫይራል ኮይኑ ዘሎ እዩ ንግረ መንገደይ መሊሰዮ ኣለኹ ሕጂ ካብኡ ከይወፃና ሓደ ኢንተርናሽናል ስቶሪ ድማ ክንርኢና ምክንያቱ it's a very important ናይ ዓለም ፐርስፔክቲቭ ክልወና Absolutely crazy. Those are the words of the US President Donald Trump as he rebukes Vladimir Putin after another weekend of Russian missile and drone attacks on Ukraine. Ukraine's Air Force says Russia launched a record number of drones on Sunday. The attack was the largest of the war in terms of weapons fired, although other strikes have killed more people. I'm not happy with Donald Trump ምስ ፑቲን ርክብ ክገብር ኣብ ዝፍትነሉ ዘሎ ፑቲን ሓደ ሰፊሕ ዝኾነ ወታደራዊ መጥቃዕቲ ኣብ ኬቭ ኣብ ኩለን ከተማታት ናይ ዩክሬን ብዓብዩ ግን ኣብ ካፒታል ከተማ ኬቭ ብድሮናትን ብሚሳይላትን ገጅፍ መጥቃዕቲ ከም ዝገበረን ዶናልድ ትራምፕ ድማ ዓቕሊ ፅበት ከም ዝረኸቦን ስለዚ ኣብ መንጎ ኣሜሪካን ራሽያን ክግበር ዝኽእል ዝግበሃል ዘሎ ሓደ መንገዲ ሕልኽላኽ ናቱ እናዓበየ ይኸይድ ኣሎ ምክንያቱ ኣሜሪካ ይኹን ኤውሮጳ ድዋጆ ክፃወቱ ስለ ዝፍትኑ ዘሎ ፑቲን ድማ ዕድል ክቦምን መድረክ ናታቶም ንሶም ዝቕይድዎ ፖለቲካ ከም ዘየለ ከፍልጦም ብተደጋጋሚ ነቲ ዩክሬን ዝበሃል ክድርዕመ ኢና ንርኢ ዘለና ኤውሮጳ ይኹን ኣሜሪካ ድማ ኣብ ኢዶም ዘሎ ኣማራፂታት እናወሓደ እናፀበበን ኣብ ዝኸደሉ ዘሎ ንሳቶም ክገብርዎ ዝኽእሉን ንሳቶም ክፀልዎ ዝኽእሉ ነገራትን እናወሓደ ይኸይድ ከም ዘሎን ዶናልድ ትራምፕ ድማ ናይ ዓቕሊ ፅበት ክዛረብ ከሎ ስምዖ ኣብዚ I'm not happy with what Putin's doing. He's killing a lot of people, and I don't know what the hell happened to Putin. I've known him a long time, always gotten along with him, but he's sending rockets into cities and killing people, and I don't like it at all, okay? We're in the middle of talking, and he's shooting rockets into Kiev and other cities. I don't like it at all. And John Hendren is standing by for a second. Secretary ወደ ኣለኹም ዶናልድ ትራምፕ ብፑቲን ንቀደም ፑቲን ይፈልጦ ነይረ ፅቡቅ ዝምድና ነይርና ኣብዚ እዋን እዚ ዝገብሮ ዘሎ ግን ናይ ብሓቂ ክርድኦ ይከኣልኩን ኣለኹ ኣነ ንዓይ ክበርሃለ ይከኣለን ኣሎ ጉዳይ እናበለ ናይ ኣንፀርፅሮትን ናይ ሕርቃንን ብኻላ ዘራርባ ኣብ ልዕሊ ራሽያ ዝኾነ ይኹን ስልጣን ከም ዘይብሉን ከፈራርሃሉ ዝኽእል ነጥቢ ከም ዘይብሉን ኢና ንርኢ ዘለና እዚ ኣሜሪካ ዝበሃል ኣብዚ እዋን እዚ ኣሜሪካ ኢዳን እግራን ኩሉ ዝተቐየደ እዩ ከም ድሌታ ንኽስቶ ክእግድ እየ ገለ መለ ናበልካ ምፍካር የለን ምክንያቱ እቲ እገዳ ኩሉ ጌራቶ ኣብ ልዕሊ ፑቲን ድማ ክሳብ ሕጂ ገበል ኮይኑ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣሜሪካ ዘለዋ ደረጃ ወይ እውን እቲ ዘለዋ ፀቕጢ እናጎደለ እዩ ዝኸይድ ዘሎ እዚ ዘዛርቦም ዘሎ ግን ብዓይኒ ቁጠባ ንርአዮ ብዓይኒ ቁጠባ ክረአ ከሎ ካልእ ኣርእስቲ እዩ ኣሜሪካ ዘላቶ በቶም ክኢላታት ናይ ቁጠባ ስምዕዎ ኣብዚ
want to buy the debt from the government. Rates are now climbing, and that creates a massive problem for the government. Okay, Chamath, you've been tweeting about this. I think we have to be careful here. This thing is like anti-Doge. And so what will the implications be as rates go to those levels? You'll de-lever from the United States. You'll sell U.S. debt. You'll own things like gold and Bitcoin. If you're curious about what's happening to gold and Bitcoin, they started to spike in the last few. That the market does not want to buy the debt from the government. So اليوم قال كيلاتات ناي كتبايم بزعبا كتبان أمريكا تحدث ريوز اللهم كمان أبتكا دونالد ترامب زلوا أما خارن هاي كريبتو ناي دونالد ترامب كوين زلوا بودكاست اللي ما بسوم نزبوه سلزي كتبان أمريكا بفلايتي تريجري بوند ناي بوند ماركت ناي أمريكا بتي أمريكا تخدو دلانا أداغو دايناتا ساقطنا فترة سلزي خيز زلوا تبوند ناي أمريكا تدلاينت ناتونا ودل خيدالو نزي تدلاينت نايزي مقدال لبان أمريكا ناي بودع تحدقا كونا زغل نسو مخانيز فلت أمريكا كل زي تقبر زلا عندها كايدا جنزة برينت سلا تقبر زلايو برينت نخد قبر جنس لمتايا بوند ناتا سلا زجزايو بوند ناتا تدلاينا سلا زلوي معالت بوند ناتا تدلاينا توز ودقلو معالتي نا أمريكا أدلان كم دليت كمخادن كبقع مخانيو ثلاثان شوعاتن قريب زلو عدانا أمريكا بوند ناتا كجزات زي كيلو تمنجستي ناتو قعزو فاند نخقبراي كلي نتو زلو انترست ريت نخفل دماء كبيريو بقمت على انتاي بلالو كل تي اب زعبي انفستمنت بتريليونات زتمن جنزب ابنا امريكا تريجر بوند زلو جنزب زوتيو نا وركن نا بيتكوين كريد درو نا بورك سلا زغدا ورك لعل يبلو بيتكوين جن بزع جنزب نابو كمص مخانو يزن غرزلو which means نا بيتكوين برايس نلا علي امنا شوت كجبر كم زغل يزن غرزلو حدا كابتم عبيتنا انفستمنت كيلاتاتيوم زيوم جروب بمولو مالتيو سلازي كريبتو زبال لعلا قدا سنت كله مخانون هذا إنديكيشن أنا بكم زلنا تتعاملوا نزي من البات لما أقول هي منكسنا أمريكا بأفز بلده يكون تكبارات سمعكم لكم كل غزة سمعوا. Big on digital assets. So Trump administration has made digital assets a priority. Past administration starved and almost made extinct a lot of these companies. إذا تريد لهم سكات بس تيزبال ناي أمريكا ناي تريجري ناي كتب حلافيو زي أبغى زبنة دونالد ترامب أبت كريبتو زبال بعبي يمكن عب مخانان عبي عدل فترة له مخانيز نجرزله نبعلو بليونيريو دونالد ترامب بليونيريو كلاتهم منستر كتبانات وي ونتناي كوميرس سكرتير زولناتهم كومو بليونير كلهم دما أب كريبتو heavily involved زخونيهم سلازي زقبرو زلو بوليسي لنفسهم نمربحيو زي بعيني كالو تزرار بامي بمسبل شونا وكتتعازم خالكاغن هاي if you can't beat them join them يبلا بإنجليش كسعرهم تدايكيل كام مسهم كين كاربح يمزبلو نحنا كنا اليوم كنا نقولوا قال عمية بالله مساتهم كنا نتبوليسيناتهم تتغطين لاجن نربح سيات رايد مخروج كمانه تتقاملوا تبوليسي كابتي زجبر زلو نوص دماء كنربح حلو نخلينا تزي نقطة لابتي أنا حنا أرسل ملس. Crossroads, caught in the grip of internal conflict and external pressures that have left its people and the international community grappling with confusion and suspicion. In November 2021, as the Tigray People's Liberation Front, TPLF, advanced toward Addis Ababa, the U.S. بعفشا إثيوبيا زبال هاجر أب حدقا وديقوهم زلو بيمانن تقامن أب زربل زلو نساتهم جد بتدقاقامي أمنتايم وديقوهم زلو أب حتونا بحري بفلاي ماكرون أفتقنا بحري عدل كباكم يزبلهم يمثل لن كان من الباتة حتونا بحري أقل درجات لدبس حزس يا ملي اللي هوانا كبابياتشو በሰመራ አሳይታ ሎጊያ ሚሌ ኤሊዮሃና አካባቢያቸው የጣናነሽ መርከብ እስከምታልፍ ድረስ የኤሌክትሪክ ኃይል እንደሚቋረጥ ተሰምቷል። ወደ ሀገር ውስጥ በመግባት ላይ የምትገኘው ጣናነሽ መርከብን ለማሳለፍ ሲባል ነው የኃይል አቅርቦት እንደሚቋረጥ የኢትዮጵያ ኤሌክትሪክ አገልግሎት ያስታወቀው። የመርከቧ ከፍታ ከኤሌክትሪክ መሰረተ ልማት ስታንዳርድ በላይ በመሆኑ ዋና ስፓልት ተሻጋሪ የመካከለኛና ዝቅተኛ መስመሮች نجم حنت مركب نابتي أباي قدب يمزق توزر لو مثلني دارقا بمولو إلكتريكن كل عادي تتوابيلات طلع هاي البحر ناتهم قدامي تمركبن مئتا وزقبرو زلو حفكو فيزي مثلني ناي ديقا بحري كهو ديقا ناي ديقا مركب ياك تكون مثلني بعفشا بزو يوم تزاربو لا زلو بزو حق زقوت يزبحلا لا زلو مجم تي فخران تهديد ناتهم مودة تاسل زي بلو أبو غيرنا كن زيا نقرأ من قدهم كتري وايله أبي تبي أزلو كنا تهجن نارانا هنكيت مجمريا بزني جمرس كتهديد ناتهم كم يالله. أورنا بمكتبو من البات عم بالو ونيتا شابع يفلق قالوا يكالكن يفلق بشابع. كتات أورنا بمكتب
የምትገጥመው በጣም ዘመናዊ መሳሪያ የታጠቀ በጣም ቴክኖሎጂ በአየር ድሮን ምናምን በብዛት የታጠቀ ኃይልና ዋላ ቀር መሳሪያ ታጠቀ አላቆም በዚህ ግርግር በባለፉ 7 ዓመታት ውስጥ ምናምን ነገር ካላገኙ በስተቀር 5 ሄሊኮፕተር እኮ የላቸውም እኮ ሻዕቢያዎች እኮ ምንነሳነት ልጥል የሚችል ነገር ማለት ነው። ይሄ በሁኔታ ባለበት ሁኔታ ጦርነቱ ውስጥ ቢገባ ምንድነው ሊፈጠር የሚችል? መቸም ጥረስ ጋር በልዕካ ቢራ ሰቲኻ ጫት ቁሒምካ ትዛረቦ ዘረባ ኩሉ ግዜ ከመ ዓይነት በደምደምታይ ደምጻልካ ኤርትራ ቁርብት ላይ ትርእሶም ናይ ምሕሳብ ክእለቱ ድሕር ስለ ዝበለ እምበር ቅድሚ 30 ቅድሚ 40 ዓመት ኤርትራ ኣብሳሓል ከላ ሄሊኮፕተር ይነበራ ወላ ገለ ይነበራ ببتر تبقيسهم كما يجيرهم كابا فينشوم كم منجاقوم من تيلهم بيلا جيرهم كبير ترى يقفي فمام بيكونسي نتكلم يوم زين برا مراحي كما يجيرهم قحي فمام قرب تلي ميتا عمد مخارج اللي كانوا هم هارز دولي تزغونه كتيلهم دما تايز بلزل زي جير ترى همش هليكوبتر زي بالله وتهدروا عملنا دخوم قال ما له تكنولوجيا بالله احنا زو تكنولوجيا لنا هز بالله انا بدي زفكر زلو بس نبر تريو نايتي قام نايكيناتنا تومي كل زي ميس كالكوليشنز ناتهم اموداتا ازن ودزنيو جنابنا زوز بلو زلو ابي احمد كابز زفلات حساسبا خمزي بلو بزح غزي كاب تفلالي اللي تنبهال سمعنا لنا تندلو ودروناتن قلملن قلاغزي ونزلو كل عينت كسغرو كم زخلاي زفرزلو روسنا يز تخكل تسرح نيرن تزخون اتزلو ودروناتن اصواراتن سراويتن افانو خيدو كسعر زي كعلسي كمي غيريم سير تاغطي مكسعر كاب حلف الكادما قدمي 4 عامات دبر برهان ولا دبر صاد كان بصيحهم كفنقلو قريبام كلو رعدن شبران حزوام كلو من ياتحينوم دروناتو من هليكوبتراتو من داش انت خوين استواصو زي غبري كل يا وشت مريت عدوم كالاي دما 27 عامت واحد كوفي لخلو كل عين زوز بلو زلو اصوارات نيروي انت خوين دافتا عدو كينات لو زي غبرلو these people rational تحساسبا يبلو من ابير ترازلوم سيل دما حدا كابتانا دس بلا نسي ኤርትራ ናይስ ካምን ምርአይ ከም ዓይነታት ናይ ትዕቢት መንፈስ ስለ ዘለዎም ጽቡቕ ኤርትራ ኩሉ ግዜ ኣድቫንቴጅ ዘለዋ ኣብ ልዕሊ እዚኦም ምክንያቱ ኣብ ካብ ኩንነት ዝተፈንተተ ዘራርባን ግምትን ስለ ዘለዎም ከምዚ ዓይነት ግምት ዘለዎ ወተሃደራዊ ዓቕሚ እንተለ ድማ ኣብ መወዳእታ ንኤርትራ ዝምችእ እምበር ንዓታቶም ዝምችእ ከም ዘይኮነ ምግንዛብ የድሊ እዚ ሕጂ ንሳቶም ተህዲናቶም ብዙ እዩ ግን ኣብዚ ቁርብት ለይካ ይውስኹል የምስም የሚለውን ነገር በቀላሉ ካልኩሌሽኑ መስራት ይችላሉ እነሱ ማለት ነው። ስለዚህ ምናልባት ግን ከጀርባ ያሉ አሁን የፈጠሯቸው ጥምረቶች አሉ ከዚህ ቀደም በአስተሳሰቡ ከድሮ የነበረው መከላከያ የተለየ እንዲሆን ከፍተኛ አመታት የጠየቀ ስራ ተሰርቷል። ይሄ ማለት መከላከያ أفتح مرحلات ناي برهان جولا مروخ برهان جولا يا برهان جولا فيلد مارشال مالتيو I never understood كم يجر فيلد مارشال كوينو قنيا whatever سبدليت خبر غلي أتحساسبان أيتو تهدراوي أكايدان أمريكا ديسبلين كم استغيري زنا جرزولو بزحات كم زبلو زلو هو تغيري تتحساسبا نسود ما قلتيف كان ممراخ أتحساسبا تاتي له خمس الله تسراويتي زنا جرزلا مالت نمجنانم وي ونصرف فيه ليكم كن ججننات ابو ججننات ناي كوينات تاريخ زلو وتهدراوي ازازي كم فيليبوس ديو جنرال سبحان ديو كالوت وتهدراوين ازستنا يرترا تقينو ججننات يم زمهرو سبكو زلو ويز برانو جولا تزعبي يتز غبران تايو ابي يرترا خيدو كيموت مملاسيو بالعناتو دما بيت تقيملو لك عطا زغبا غزي كمارخ وحدي ولا وريفر تماريخو نتا عد نفسه كتحنا بمخالو الساعة زعبيت جنبارنا تكون تغلب بردهري استجابر كوينات زجبر وحوتي بالله من سلزي زيادة كواليفيكيشن ناتو نبت أنا بتي حتى زلا سلزي بتحساسبا نتي ميليتار ناتوم كم زغيري نقرالو يس أبز خد ما قلتي كم زمارة حنت في سيل اللي حنت فيديو راح جير خب كان العنبر أبتي أنا ناتوم سي كم يركع قلتي كم تمارة خي مهاري ميلم حنت بعلم زك أنا بروا فيديو راح جير خب كان سلزي بتحساسبا كم استغيروا يجينا جرزلو بتخكل أبتت مرحناتو قيروا كم زغلو سراويت مرحيوم يوم دمسلو مرحتناتهم دما أبتزل على درجة زلو مروخات زنبريو لذي مروخات زمرحوا زلو سراويت أمغا ناتهم مرحنا يتهاجر دما بجاك كانت ربحنا يكال زي قدسو تقينو كما رخوت رايم سلطنو زلو لذي عوشت عوارح أسلتين كياي نايكونا تمكرو زي بلوم نتانا يكرم أبرسوم زلا فيروس وده سمين يهدا يملسوم تبل نسمين كيدوم كواغو
ሰሜን ድማ ትማልት ማሊ ኣብ ዓዶም መፅዩ ነታ ወንበር ናይ ተመራሕዮም ዘጣጥሐ ምዃኑ ኩላቶም ዝመስከሩሉ ሎሚ ተመሊሱ ብየማን ዘሎ ባጫ ደበለዩ ተጨፈጨፍነ ዝበለዩ ስለዚ ቅድሚ ኤርትራ ኣብ እገዳን ኣብ ዕፅዋን ኣብ ፀገምን ካላ ዝጨፍጨፈትኩም ሎሚ ነዊሕ ተመክሮ ናይ ኩናትን ሽርክነትን ዲፕሎማስን ጌራ ኣከመይ ኩነታት ክህሉ ትኽእል ኣሚን ኩናት ክመፃ ይደልና ግን ሕማቅ ክንርኢ ከም ንኽእል ፍሉጥ እዩ ኢትዮጵያ ብሕማቅ ክትሰዓር ከም ትኽእል ኣብዚ እዋን እዚ ምልክት ሕቶ ዘለዎ ይኮነ ፅኒና ክንሰምዖ ኢና ከምኡ ኣነ ጥራይ ኮንኩን ዝብል ዘለዎ ብዙሓት ግምታት ክቡ እዮም ብዛዕባኡ አገራዊ ሰራዊት እንዲሆን ፖፑሌሽኑ መስራት ይችላሉ እነሱ ማለት ነው ስለዚህ ምናልባት ግን ከጀርባ ያሉ አሁን የፈጠሯቸው ጥምረቶች አሉ ከዚህ ቀደም ወደ ሪያድ ሰዎቻቸው ልከው ነበር ወደ ኦማን ኳታር እንደዚሁም ደግሞ ወደ ግብጽ ከግብጽ ጋር እንደውም በርከት ያሉ ስምምነቶች እንደፈራረሙ ይታወቃልና አሁን ደግሞ ከሱዳን ጦርነት ጋር ተያይዞ እንግዲህ ከአልቡርሃን ጋር ወግ ነው ከዚያ የሚያገኙአቸው የጦር መሳሪያዎች ነገር ይኖራሉ ዲፕሎማሲያዊ ድጋፎችም ይገኛሉ በዚህ 7 አመት ውስጥ ያልኩ ከ7 ከመጀመሪያ ጀምሮ ከኢትዮጵያ ጋርም ጥሩ ከጀመሩ ዘመን ጀምሮ ብዙ ነገሮችን ያገኙ እንደሆነ ይታሰባል ግን ከዛ ፊት የነበረው ፋክት ነው ለፈልጌ ነው ይሁን በጣም ብዙ ነገሮች ዛሬ ማግኘት ይቻላል ከነሳውዲን ብዙ ነገሮችን ማግኘት ይችላሉ በተለይ ከግብጽም ብዙ ነገር ማግኘት ይችላል ነገር ግን ይሄን ተግባራዊ የሚያረጋውን የሰው ኃይል ማምጣት ግን አችልም ቅጥረኛ ጦር አታሰልፍም ሕጂሲ ወታደራዊ ዓቅምና አቱሲ ካብና ኤርትራ ያይ በቅዑሲ ዓቅም ሰብካ ክልዋ ይክልኒ መቸም ከመንዲ ደሓና እዚያ ንገለይኹም ሕማቅ ስማዓኩም ክልያነ ግን ጽቡቅ ይድስማዓኒ ከምዚ ክብሉ ከለዉ እዚኣቶም ክንዕቁኻ ከለዉ ጽቡቅ እዩ ኩሉ ግዜ ከም ምስፈከሩ ምስ ንዓኹ እንዲኦም ህዝቢ ኤርትራ ድማ አንደርዶግ ትኮይና ይድሕሸና አንደርዶግ ማለት እንታይ ማለት እዩ ከምዚ ገይሮም ኣናዓኢሶም ክሪኡ ካይፀንዑምሽ ሽዑ ድቦላት ወጥቆም ስለዚ ድቦላ ስለንወጥቆም ታሪኽካ ክትፈልጥ ኣለካ ኩሉ ግዜ ምን ዓቕሚ ፍካር ናቶም እዩ ናትና ግን ዓወትን عوتيناتنا بكا تاريخ ناتنا السطم يفكروا تعبيت يسكرهم يفكروا اما ودات هذا ما اب ايد ايرتراويان يمارغوا يموتوا يطفوا ساعه تاريخ بزح مجنانن وسخن زليا ونا يكونت نزيا غمانسي نزخونه خغلص الله يكلني فجي كل عينت بروباغندا يمتبغيسوم زلو بفلاينا وغن تግራይ ዝጠመተ ድማ የቀጠፈ በርካታ የመሰረተ ልማት ውድመትንም ያስከተለ ነበር የትግራይ ክልል ከፕሪቶሪያው ስምምነት በኋላ አንጻራዊ ሰላም ቢታይበትም ክልሉ ከደረሰበት የጦርነት ኪሳራ በሚገባ ሳያገግም ዳግም የራሳቸውን ጥቅም ባስቀደሙ ኃይሎች እየተናጠ ይገኛል ህዝባዊነትኮ ህዝብ እንዳይጨረስ መከራ እንዳይደርሰው ከችግር እንዲወጣ ነው አንተ መስዋዕት ሆነ እንታተርፈው ማለት ግን እንዳየሽው የትግራይ ህዝብ እንዳለ ነው እንዳለ በቃ ወንድሞቻችን በጣም ብዙ ቤተሰብ ነው ያለቀው ማለት ነው አሁን የትግራይ እናት አሁን እስካሁን እያለቀሰች ነው ያለችው አብይ አህመድ ንጌታቸው ረዳን አብርሃም በላይዶ ገለዶ ዝባሃሉ ሒዙ አብይ ናይ ኩናት ፕሮፓጋንዳ ይገብር ከም ዘሎን ነቲ ትግራይ ኣብ አዲስ አበባ ዘሎ ሒዙ ድማ ነቶም ህወሓት ኣነፂሉ ካብ ህዝቢ ፈልዩ ነቲ ክገብሮ ዝኽእል ኩናት ጎስጓስ ናይ ኩናት ጀሚሩ ከም ዘሎ ሁሉም በላይ ግን በፕሪቶሪያው ስምምነቱ ፈራሚ ቡድን ውስጥ የነበርን አመራሮች አሁንም ቢሆን ይህን ቡድን አደጋ ውስጥ እንዲወርቅ ትልቅ አስተዋጽኦ እያደረገ ያለ አመራር የህዝብ አጀንዳን እንደማስቀደም ከምንም በላይ ስልጣንን ብቻ ማዕከል አድርጎ ስለተንቀሳቀሰ የነበሩ ድሎችም እንዲመክኑና እንዲባክኑ ትልቅ አስተዋጽኦ አድርጓል ስልጣን ለኛ ነው የሚገባው የሚል አመራር የትኛውን ቢሮ ማን ይመለከተዋል የትኛውን ቢሮስ ጦር አውርድ ስለሆነ ከነሱ ጋር ህብረት አለ ማድረግ ነው ከምዝን ሪዮ ዘለና አብይ አህመድ ነቶም በትግራይ ዘሎ ኣብ አዲስ አበባ መጽዮም ዘሎ ካድረታቱን መራሕቱን ጌታቸው ረዳ ዝመርሖም ዘሎ ጻድቃን ዶገለዶ ንዓታቶም ገይሩ ሓደ ዓቢ ኮንፈረንስ ገይሩ ነቲ ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ ንመንጻል ብዝሰፍሐ መልክዕ ይሰርሕ ከም ዘሎን ንበዓል አብይ አህመድ ንበዓል ጌታቸው ረዳ ድማ ነቲ ፖለቲካዊ ተሰማዕነት ወይ ወን ስልጣን ናይ ትግራይ ናብዚኣቶም አሰጋጊሩ ኣብ አዲስ አበባ በዘለው ንጉዳይ ናይ ትግራይ ክውዶ ይደል ከም ዘሎን ነቲ ኣብ ትግራይ ዘሎ መርሕነት ናይ ህወሓት ምስ ህዝቢ ዘሎ ድማ ንዑ ኣነፂልካ ንምርኣይ ዝግበር ዘሎ ፈተነ ብዝለዓለ መልክዕ ይኸይድ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ነዚ ጉዳይ እዚ ድማ እቶም በዓል ጌታቸው ረዳ አብርሃም በላይ ዝበሃሉ ብዝለዓለ ኩነታት ይመርሕዎ ኣለዉ ካብ ትግራይ ዝመፀ መልእኽቲ ድማ ነዚ ይመስል ተንበርክና ነበር ማለት ዘበት አይሆን ተንበርካው ግን አይሰራም ንሕና ወላ በህይወቴና ሃሉ ደቅና ውነይ ተንበርካው ማይነበር አይካል እዚያ ግን ግልጽ መልእኽት አትጽሕ ሰላም ንንበር ይካል ተዘየለ
أبز حالة كبير مسوات كفيلنا أنا حزون مسواتين خفلن يا أهلنا إلا إن هنهم تقولتوا حز الله عز وجل إيد كامهم أبتجارو أيسر دقيقنا كنا زلنا حزون سلام دون بل نفتح دون بل حزون بتوع المسألة كل نجار بسلامه ومن قدي كودا سعر نقبل نزي خفل تقبوا مسواتون نخفل بسلام كأول شيء لازم نسجل حضرة بصوتناون حضرة تاريخناون حضرة كل عينة مننتناون زلنا تقال السينا حزبينا السلام زدلي أو قلنا يسلف كأول شيء لازم نسجل كل عينة متلاو كنقبر كأخذ كدلنا له نبعلنا هند نخالي سجل كنفتر يكون نبعلنا هند كان خلك ملكن متلواتنا ملو كونه له بخلو كفتم متلواتنا حدنتنا محلاوي حدنت زمنا محلاو حدنت سراويتنا محلاو حدنت كلهم حبنا تسبب خواوي يزلو محلاوي زيها إذا بتقرأي كابينا أنت قلتوا نعم سجم كينا تتملسنا خير سنة كل حلافنا بزلوه كالس علوه لزامن سلام نقدم نسلام نكالس حزون حدنا تزوي نبيراو هلونانا ممارس زي وليو استحيلتاتنا جن سلام أقدمنا كاب سلام وطعن زمت كل عينة نقرقن بمعنى هنا دالهم كلنا زي تزرباب وجن تقرأي زلو بخال من قدون ولا بكل من قديو تي ملختي زوجت زلو نالبات زاناي نايرترا بريزنت زهبا مجلس من اسمعيا ببزح من قدت الترجم سلازلا زفل عليه مع الزنات ناي مايات ناي نيلن كيع بحرن ناي بحر مسقط نهزب أورومو زي وكل أورومو مسنا حساب كوشاويانن سماويانن هنكل ليتاي ناي إثنيكات حد كوينات هزبن مريتن عفر كم مدرغ متصاوت مزماز وزته تندران مهوتاتن أمود أتا هدمان قدميتي ترايك بهذا الكال نازي تأوجي زلو كويناتات حانت ديكونا بوزح كويناتات نمبرع زقوارت زلو تكنولوجي ناسوارن مزسنيو حسور جهران فقران مزقوب فجي مزيا هايلي ذهبا درباني راس كسم عوابزي عبير من قصير تراون إساس أفوركي مدرق قبر كله كزارو يتوحيلو أو قمت عاتي زنوارة بودايون اللازيهم كلهم كمين رينا يوم زبل كقرب يدعو يجن إرتراح ورر من قصير يبقى مصغيب حبيرو يو خديه زبله ناي تقراي جنرال الله تقراي سلازو نمبر ناي تقراي زوكل يكون تقراي جنرال الله زيون كمينا مو عفتنا إرتراح عفتنا صمدو زملكات تسفاز نورم سبعت إساس أفورك الزارب كله صم دقيرنا لنا مستقارو دحريتين ملسن إحنا نتقارن علينا أخو بتحسب المدرخ قبر تصبيهم زنور سبعت نير أنا نزيوم نمنتهي تصبيون نمنتهي كومو حاسبو خبري كلن مثلا سلازخونا يقول سبات حساب كن قدبين خلن نقرقن نمنتهي كومو حاسبهم نيرهم تيقر نسندي إيجر مخان زخون نجار لو تخمس سيد وعيلو زخون نجار كريد وعيلو زلنا إيجر نسويش سنة زل سمعت زلوا إيو قوم خبر غيلهم لذي قوم تسويت نيروان عريسة اسمه مدار مسجورة تنزح حسب وزي تخاتها مسترفة كمي يجيرو كمزين ده حسبنا ده لنا صمدون ده لنا بون صمدون ده ولو زي تزار السر في لم تنادر له نزي يوم صوصنا بالقعو خرجا عزغل حبايب أصل زلنا يزرع لزلخ صراحة هذا إساس مرح هاجري سلا دبلوماسي حسويو سلا إقتصادي حسويو سلا تاني تعدي يحسويو أزي دبلوماسي خجبر كله راه خجبر كله زي زرباتي أبى بزحت تجارو تتصحف زلا هذا كابتوم هاي لما كيلز بهالنايتي تقرأ ميدي هاوس حلاف زنا برون أنا هذا تجارو أوش تسميت كوينام ريتو نمسحف زريو زلوت هوا كرو خلو غرمي زبلاني نابنت
ምስ መደረ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ተተሓሒዙ ናይ ብዙሓት ተጋሩ ገለ ኣፍቀርቲ ብልፅግና ጽሑፋት ከነበብ የውዒለ ኣነ ከም ትግራዋይ ምስ መደረ ኢሳያስ አፈወርቂ እታ ዓባይ ኣጀንዳ ክትከውን ዝግባኣ ዝነበረ ነገር መንግስቲ ኤርትራ ንፈለማ እዋን ስርዓት ብልፅግና ስርዓት ኦሮሞማ ጸላኢ ህዝቢ ኤርትራን ከባቢኡ ምዃኑ በኣፍ ኢሳያስ ብዕሊ ኣብ ኣደባባይ ምእዋጅ እዩ እዚ ከዓ ንዓና ዓብይ ኣጀንዳ ክኸውን ዝግብኦ ነገር እዩ ነይሩ ብምባል ገሊፅዎ ኣይ ቲንክ እዚኣ ብካልኦት ኦሮሞማ እውን ብትክክል እዮም ኣንቢቦማ ዘለው እዚኣ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ዘረባ ንብዙሓት ሰባት እያ ቆለጭ ኣቢላ ዘላ ስለዚ ናይ ፕሬዚደንት ኤርትራ ዝገበሮ ነቲ ናይ ኣቢ ስርዓት ንህዝቢ ኦሮሞ ዘይውክል ኣብቲ ናይ ኦሮሞማ ኣይዲዮሎጂ ዝተቐርቀረ ብምዃኑ እቶም ናይ ኦሮሞማ ምሁራት ነዚ ነገር እዚ ካብ በታ ናይ ኦሮሞማ ብምባል ንኦሮሞማ ንክሽፍኑ ክብሉ እታ ብኢትዮጵያውያን ተፈሊጣ ዘላ መራሕና ኤርትራ ድማ ስለዝበላ ናይ ብሓቂ ከም ዘሕመመቶምን ኡይ ክብሉላ ከም ዝጀሚሮም ዘለው ኢና ንርኢ ዘለና እዚ ኦሮሞማ ኣይዲዮሎጂ ዳ እምበር ምስ ወተሃደራውን ምስ ዕንደራ ናይ ኣብን ዝኸይድ ኣይኮነን ብምባል ብዙሕ እዮም ክዛረቡ ዝፍትኑ ዘለዎ ግን እቲ ህዝቢ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፅቡቅ ጌራ ኣንቢብዎ ኣሎ ኦሮሞማ እንታይ ምዃኑ ምንጋር ዘድልዮ ኣይኮነን መንግስቲ ናይ ኤርትራ ምስቲ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ናይ ፋኖ ናይ ህዝቢ ኣምሓራ ይኹን ናይ ህዝቢ ትግራይ ይኹን ናይ ህዝቢ ሶማሊ ይኹን ናይ ህዝቢ ዓፋር ኩላቶም ዝርእይዎ ዘሎ ሓደጋ ናይ ኦሮሞ ፅልዋ ይርእዩ ስለ ዘለው መንግስቲ ኤርትራ እንኳላይ ብደገ እቲ ፅልዋ ንዑ እውን ከም ዝምልከቶ ስለ ዝጠቐሶ ኤግዛክትሊ ነታ ኮሊንግ ስፔድ ብሉ ነታ ፀገም ከም ፀገም ስለ ዝረቑሓ መንግስቲ ኤርትራ ብጣዕሚ ኣሕሚማቶም ነቶም ናይ ካድረታት ናይ ዓቢ ኡይ ክብሉ እዮም ጀሚሮም ዘለው ናብ ዝተፈላለየ መንገዲ ክጥምዝዝዋ ድማ ይፍትኑለው ሃይለ ድማ ክልቲኦም ሃይለ ይበሃል መስለኒ ተመሳሳሊ ርእይቶ እዮም ሂቦም ክፃመድ ከለኹም ትርሕና ፅምዶ ንብሎ ዘለና ወይ ዋዕላ ሰላም እውን ይኹን ሕዚ ዝግበር ዘሎ ረኽቢ ነዚዩ ዕላው ብዝኾነ ንሕና ንትግራይን ጌርና ኣለና ኢትዮጵያ በዓል ክትፈልጥ ክብል ይኽእል ምክንያቱ ትግራይ ብዓለም እትፍለጥ ኣካል ኢትዮጵያ ተባሂላ ስለ ዝኾነ ንሕና ተጋሩ ተባሂልና ተጋሩ ኮይና ንዓለም ኮሚኒኬት ምግባር እስካዕ ንጅምራ ንዓና ትፈልጠና ብኢትዮጵያ እዩ ስለዚ ኣብ ኢትዮጵያ ኣትዩ ምስ ሓንቲ ክልል ረኽቢ ይገብር ኣለኹ ኢሉ ናይ ኢትዮጵያ ህልውና ዝደቁስ ዘሎ ናይ ኢትዮጵያ ህልውና ዝብትን ዘሎ ተባሂሉ ክስመይ ማለት እዩ ኢሳያስ አፈወርቂ እንድሕር ገይሩ እዚ ሃይለ ደደቢት ዝብለ ዘሎ ፅቡቅ መብርሂ እዩ ምክንያቱ እቲ ኩነታት ካብ ትክክል መልክዕ እንተደይ ተረዲኻዮ ኩሉ ግዜ ኣይሕግዘካን እዩ ስለዚ ፅምዶ ኣን ኦፊሻሊ ክኸይድ ዝኽእል ብኦፊሻል ላይንስ መንገዲ ፕሬዚደንት ክወፅእ ዝኽእል ኣይኮነን ስለምንታይ ነቲ ልውላውነት ናይ ኢትዮጵያ ዝጥሕስ እውን ስለዝኾነ ንኤርትራ ባዕሉታ ከፀውዕን ሓደጋ ክፈጥር ዝኽእልን እዩ ግን ኣብዚኣ ሓንቲ ዘረባ ናይ ሃይለ ደስ ዝበለትኒ ነይራ ስምዑ ኣብዚኣ እስኪ ዘይተዛረበ ክንብል የብልናን ዝብል ከቕምጥ ደልየ ግን እቲ ዝገረመኒ ሕዚ እውን ጠጠው የበለትን ኢትዮጵያ ቀይሕ ባሕሪ ክወስዱ እዮም ኢትዮጵያ ቀይሕ ባሕሪ ክወስድ ኢላ ትወስድ ዘላ ዝተሰሓተ እዩ ገለታት ኢሎም ገርጨውጨው ዝብሉ ሰባት ኣለዉ ይብለና ኣሎ ኣበባው ታደሰ እዚዩ ገርጨውጨው ምስ በሉ ወይ ኣውያቶም ምስ እወዩ ይነብሩ እምበር ንሕና ናይ ቀይሕ ባሕሪ ሕቶና ፍፁም ኣይነቋርፅን ክንረኽቦ ከዓ ኢና ይብለሎ ሕጂ እውን እዩ ዝብል ዘሎ ተዝገርም ሕጂ እውን ይብለሎ እዩ ነዚሩ ደው ወደ ኤርትራውያን ኢለ ክሓትት ኣይደልን ኢሳያስ እውን ባዕሉ ስለ ዝገለጹ ሕጂ እውን እንተኾነ ኣደብ ግበሩ ኢና ንብለኩም ኢሉ ስለ ዝገለፆም ንሳ ግን በይና ኣኽልተ ኣይኮነትን እንታይ ዳ እያ ክትኮን ዘለዋ ኣና ኢሳያስ ኣብታ ቀድሚ እዛ ፕሮግራም እዚኣ ዝሕለፍናያ መደብና ካብ ቪድዮ ስለ ዘላ ተመሊስኩም ርኣይዎ ኢኹም ፕሮግራምና ንሱ ሕዚ እንታይ ዳ እዩ ዘዋፅእ እዩ ትሕቶ እንታይ ዘዋፅእ ንሕና ከም ተጋሩ ኤርትራ ናፅነታ ክትረጋግፅ መስዋዕትነት ከፊልና እንዲና ህዝቢ ትግራይ መጀመርያ እውን ቃልሲ ህዝቢ ኤርትራ ክደቕሱ ንድሕሪት ክመልሱ ዝኸዱ ዝነበሩ ሹሾ ሰራዊት ፀላኢ ክልተ ግዜ በሸሓት ዝቁፀሩ ደቁ ሰዲዱ ህዝቢ ትግራይ ነቲ ናይ ሕሉፍ ቃልሲ እየ ዝብል ዘሎ ኣብኡ ኣበርዒሉ ወይ ሕዚ እውን ተመፅያ ዝነበረት ሰራዊት ትግራይ ኣበርዒልዋ እዩ ሕዚ እውን ንትግራይ ሓሊፎም ክኸዱ ስለዘይኽእሉ ትግራይ ተሓተተቶ ስለዘይገበረት ኤርትራ ንክትድቆስ ትንሕና ዝኸፈልናዮ ዋጋ ኣብቲ ዘለዎ ሓትና ከዓ ክኸፍሉ ኣይንደልን ስለ ዝበለት ትግራይ እምበር መፅኦም ነይሮም ኮ ሰለስተ ሕቶ ሓቲቶም ደልናኩም መጀመርያ ሰራዊትኩም ይሓግዘኒ ኤርትራ ነጥፋእያ ኢሉ እዚዩ ቱ ሻዕብያ ሒዝካ ትግራይ ተጥፍእ ወያነ ሒዝካ ሻዕብያ ተጥፍእ ኢሎም ዝሓዝዎ እግሮም እዩ ነንባዕልና ከባልዑ እሾውን በእሾህ ከም ዝብልዎ ወይ ከዓ የሃገሩ ሰርዶ ብሃገሩ በሬ ይብልዎ ስለዚ
خمزي لهم زمصو بشعبية تقرأي ودينا إلامو سراوي تقرأي حزنا نير تراك عن ودايا لهم أكيدهم مسيوم حتيتهم يوم فلتوا ويخمز نقرناكم هنا مبلي بسراوي تقرأي مبلي حوات أي خلن نصهم زسرحوا وسحتات نحن عندنا قبل لهم جاكانو سلزغون لبا مات سلزغون عزازهم بالعوني له خليت رفعان أنا عزاز قصص مولين يوم إثيوبيا عزاز سترحوني له ما عرفنا قالوا عزاز تناولين هبني لهم قالوا لي حنقول لي ترف زمن أوجيز واقامو شرين عدقات المقلن نايدرون معرف خوناني نايدرون ستيشن خوناني هاوني لهم فصم ما كمل يتقايت العل أير تغنرون إردراك توقع يدخلن سنة زي وقعنا يكونن سنة زي قصلنا يكونن لبا ما سلزغون مرحنا جيتي هايلو زبلو زلو زربا نحقنتو فيريفاي كوبرس لزيكل كم زلو وسيدنا خنريه خلنا صمدو كبحال كلو نيرترا اقداسنت አለወይ ግን ኤግዛክትሊ ኮምድማን ትግራይ አገዳስነት አለው ትግራይ ከም ሀገር እትኾነሉ እትዝበለጸ መድረክ ሕጂ ናይ በሐቅቶም ብፍላይ አልሃይለ ዝርከቦ ትግራይ ሀገር ክትከውን ዝብህጉ እትኹሉ ዝተገበረ መስርሕ ድማ ትግራይ ሀገር እንተነይሩ ኮይኑ بتخكل دمات حوحات حجاب تقرأي زلو نايكم عينة aspiration ويون حلمن vision ويون رئيس زلو خيني سلد سمعنا زلو تقرأي حجر ناخد كون زلو تخلو تشانس every day معلتها معلتي نابر رخز خي زلو خيني سمعني and the reason is اتي ابي احمد كغبر زخل نابير ترا غصو كفنو زخل كوينات يلو زهد زلو باك فاير كغبر خل ايرترا تمليسا تقرأي كم حجر ناخد كون كل عين دقف كتجبرلان دبلوماسيا وكون غدي ولا تقرأي وانت بحنقو هاجر مسكونة ريكوغنايز جبر قدام هاجر كدلي فزي اير ترى ما نتريكوغنيشن كتبات خلي ما نتهاجر سلزخونت الزد ما وتهدراو يكون وتهدراو حاج ابي احمد نتقرأي متيو فلوي كوينات غير نتقرأي كدم سايز والكالكوليشن يلا كفتنا يكلنا ينبلنا جن كم ترساتهم زولو زلو زخون يكون تقرأي زجبر نبي إيرترا نمحله فك جبر سلغزغل سلزغون إيرترا سقيلا كترية تخليها يلكاخد قمت ذكاء لا يكون أنا بزوان زي أبي أحمد ورار ويسراوي سديد نتقرأي كهرم كله إيرترا سقيلا كترية كتبل كبيديو مخنياتو نتقرأي هاريمو نبي كخيد مخانو نتصور زخون علامات سلزلو من البعد نتقرأي تجمير مالك تزي اللي بإيرترا تجميرو إيرترا نفسها ناخد كلاغل كابنا أبي متكعتي نفسها ناخد كلاغل ملو بملو كلا زلو هاجريا يكون أبي تجلالي حزلو هاجر مري حز متزلو ناي كل تعمل ترينين زلو سراويت بغصر انت غينو كم دليتو مليونات كبر غليو بقعتنا وتدرا عمقن بوز كان كم زي كونن ايرترا دما كم دليتهم انالايز قبروا غليهم اباي تاغن سراويتنا ايرترا وصيت كم تزغل سراويت مخانو ابي احمد دما ابارات كيلو زلو بوزيشن ونقتل كم زي كونه صبو غير يدفلت ስለዚህ تي مستغرايز قبر زمدناغن اغداسنتو بزي زرايكا اتي صبو نغرو ግን በብዙ መንገድ ይመጽ ምህላዊ ዘረባዚ አብዚ ስሙ ወስከ نازم يدو نا إثيوبيا منغست كو إثيوبيا منغست كو كمزي غيرو نصاوت مصاوتنا زلو فترطن كلكيلو مس صاوتنا زلو وعلى حساب جمرنا وينات وعلى سلام سنا إرتر حزب زين قبر what's the difference نعيرن زلو تليكو منصر ناتك منصر بخاي تخوين تخرخر نمو انا يرخوكو نمنتاي اينا زين كرخو نمنتاي تي نا إثيوبيا منغست مسانا እንዳ ጎደና እንዳጨነቀና እንዳሃለው حلف جرمنا حد يهمرت بوتات كي قريس زي عينت زي اكسرسايز غورو سبقوا له እንዴ ታብ ኢትዮጵያ ሲኖዶስ እንደተፈሊና አይና ሆይና ሰላም ክነበርና ይخلي ነገር ግን አይሰማህ ወንዳ አምበር ዚህር ተስፎ ለሓደ ማዓልቲ አርቀ ሰላም ከም ተዓምሰልኩም ናይ ኢትዮጵያ ምን የለና ሲኖዶስ ፈሊና እዩ ዋይናት ምስና ኤሌክትሪክ ህዝብን ምስና ኤሌክትሪክ ሲኖዶስ ክረኸብ የለና there is no problem with it ناتنا حزنا مالتي ما بتلنا احنا زعل حجي اتي زربا حجي ببوت بب كاب سمعيتات وصيلكا ابكوننت كتزارب تجميركا ناي تግራይ ህዝቢ مسير تراك ግበር ዝخل ዝምድና بيناي ملكعيو قبولነት ديبل ويون ጽቡቅነቱ argument بيناي سنمغوتيخا مسير ترا ዝግበር ሓትያት مساب ዝግበር ግን ጽድቅ ክትብል ትኽእል ምክንያቱ ካብ ስምዒት ወፂኻት ኣብ ኤርትራ ዘለካ ኣሉታዊ ስእልን ገለበለን ገዲፍካ ንትግራይ ኣብ ግዜ ኩናት ቅድሚ ኩናት ኣብ ኩናት ድሕሪ ኩናት ተሳቅያ ዘሎ ብዝለዓለ መልክዕ ናይ ኣቢ መንግስቲ እዩ ኤርትራ ንሽተይ ክፋል ኣብታ ኩናታት እያ ክልተ ዓመት ክኸውን ይኽእል እዩ ኣብቲ ኩናት ዝነበረሉ
كم زلخ أخذ قلصة تخليها أقبله مالتها يكون كنا أنا جن ناتكا وجن ناتكا ريتو خسمعك خليه بقدر حق جن أبي أحمد كلنا جرز جبرك أدمتو كينات مسؤولين يرجعكم أب جزء كينات زعبية سجم مسؤولين بانكن تانكن بانكن حكمنا قالنا زعصوا كمير تراي كون مسؤولين هجد ما كل تعمد كوينو لدعرتو البريتوريا كل تاب تقرأ يزجبر زلوا إيرتراي كون تجبر زلا أبي أحمد يزجبر زلوا سلزي كابتي إيموشن ويتويست زخونا نجارات وزينا أبكون إن التدريقة بحج وانت أجمعتك مس منقسي إثيوبيا مسنا أبرجي من برمس إيرترا كونه كل إيرترا سراويتا وسينا بدوباكو في لازلا نسخة صبغ انتخون كات صبغ يو إيرترا دما كم قربيت كامس إيرترا صبغ زمدنا مهلا ونتجارون إيرترا ون أزيا قداسيو أيد لينا نمالتي كون العلا قداسنا تلو السودان بس كلها السودان تري تخالجن التمسانا دوبز لو السودان صبغ زمدنا كلونا خلالو نعنا نوحسنتنا نسكيورتينا نسلامنا قداسيو إثيوبيا مستهجر سلام تفتينا يسرحن مستم مسانا قول بزلو دما حزب تجرينيا حزب تجراي حزبنا يمحرا حزبنا عفار مزياتهم صبغ زمدنا كلونا fundamental important يو ناي مسرة قداسي مزيوم صبغ تديلكا صلايبهم غيرو شجر كفتره لك خمس غل مجنزاب يدلي مساتهم زغبر دما نيرترا بكل عينت كونتات ريخاي صبغ يو اذن زوم حزب تازياتهم هاجر كنكون انت لهم كم جورج خري خلغو انا كم يرتراو كل قفاز خل مركك قامه خل يكون تግራይ هاجر كتكون it's absolutely okay for me تግራይ هاجر كتكون حشان نعاي كاب مسنا 4 كيلو زلو منغسي زز مصنا امباير تحساسبا زلو مسو ديل كغبر አይደልኝ ያኔ تግራይ هاجر تقينا አካባቢና ዘላ ንኽንረዳዳ ቀሊልዩ ምስኦም ጥራይ ካዶብ ክልወና እዚ ብፍላይ ምዕራብ ትግራይ ዝበሃል ዘሎ መዕለብን ተረኺቦም መሬቶም ተረከውን ኮይኑ ጠቕላላ ኣብ ደቡብ ናትና ምስ ትግራይ ጥራይና ክንዳው ማለት እዩ which is important for me እዚ ሓደ ሓይሊ ጥራይ ኣብ ጎረቤትካ ክኸውን ከዓ ንኽእል እዩ 10 ነገራት ኮይኖም ሽግራት ካብ ትፈጥሩልካ ብወገን ዓፋር ድማ another puzzle መፍትሒ ዘይተረኸበ puzzle እዩ እዚ ንቐፅል እቲ ናይ ተስፋ ናይ ሞመንተም ናይ ሰላም ኩሉ ከሎ በዚ ድማ ስምዕዎ أبزي سمعونا موديل يسمعيو مس شعبية يراها ولا ويمزولو سفحت سلامتات ون الزبينة نزي مسارات كيرو مالتي زي نمنتاي خمس جبر زلل كما جاسكنا لالمو مس كل سلام مقبار كما حدا جاز الرأي زلو مخنيات خطاي مالي كان اوكي I think سلام مس قروابتي حزب تاع الزملكات منم زا سكف نجر كل يوم سلامي زلينا مس إيرترا مس أمحارة مس عفار مس السودان مس آجو مس كلهم سلامي زلينا ربح الناس طبعا نسي كلك يسمع يوم مس بحفشة تنريز لنا كنتات إنا ندلي نسلامون بعتوب كنسرحينا نزيك أنا ما ننفقدون أين حدث كابزي زسجر نجار يبلنا نخويناتي لنا كنا نسلام نورد مسجرابتنا توم كم وزولو خاموس لازم حاسبو كوبلي خليهم نحن عن سلام الناس لازم تقمنا زواج أنا ونسوس لازغوني مش منقص إثيوبيا سلام تعالنا كونيا إن عندني نسلامون عفشا زي ابراهيم تخصي زبال حركه بتم عبيت حلفتنا هو حاتيو سلامين عندلي مسير تراون بسفح بساعه سلام كسرح مخانا مبالو نبزحات قلج كم زبلو من نرجلنا كاب تግራይ ድማ ብዙሕ ናይ ሰላም ቋንቋ ይመጻሎ እዚ ዛረብዋ ዘሎ ፍታ ሰላም ፍላይ ካብ ክልቲኡ ህዝቢ ሰላም ክመፅእ ኣለዎ ከምዚ ኢልካ እውን ኣይነበረን ጎራብቲ እውን ኢና ከም ህዝቢ እውን ብዙሕ ሼር ንገብሮም ኣብ ክልቴና ዘለዉ ነገራት ኣለዎ እሞ ኣብ ሰላም እዩ ከምኡ ከዓ ናይቲ ዓለም ተኣሽሙ እውን እንዳብሮ ፀኒሖሞን ግን ነዚኦም ማእኸል ገይሮም ዝኽርዩ ኣካላት ግን ኣለዉ ብፍላይ ካብ ትዕፅዋን ከባን ግዜ ብጎኒ ትግራይ ተሰሊፎም ንትግራይ በቲ ዝበፅሓ ጆኖሳይድ ደንጊፆም ከም ሰብ እውን ተሰሚዕዎም ብዙሕ ኮንትሪቢዩት ዝገበሩ ብዙሕ ሂወት ዘፅንሑ ኤርትራውያን ኣሕዋት እውን ኣለዉ سلالفات وقامتي من إسرائيل. بعفشة كاب تجراي زمت زلوا بيمانن أجمل نتي نايت صمدو منفس رأسهم كفيتهم كري وخلوا نرب حناي تجراي نير ترايلو كن نرب حناي تجراي تصمدو أمانة أقداس مخانو يردو مالو ولو إن كاب أمحرا نمملاسو تمريت ناتو معرب تجراي كاب أبي أحمد كاب أمحرو وسيدو نعم كبوم زلوا تخلو مسير ترازم دنا بمقبار ولو بحيلهم نخملسو زبالة أدل كم زلوهم يردو مالو ناتهم كالكوليشن زي سلازي اتي حتى ناب مسير ترا كجبر زخل صمدو ويز جبر زلو صمدو أقداسنتو كم معلتنا معلت ولا ونتو ما نصارو زارب زنبرو كم بعد مدهن ونتقونه معلتاوي النبر هلو مي متعلو أتوم قلت نقلت دما أنصارو خزارب سمعج
أب حاسة تنبر إساس مقهم تحسوا زلهم يريكم فتكم كله حق لا تزارب كأنتم شباب ولا تعرك خونقول لسي حق حس كأيو بجاها زي من بركاخي سعرت ناي إساسي شو بيجرم بركبوا بسعروه صمنا زي كنا إساسي صمنا مزولنا حارس ولا حتى ناي بوليتيكا حساب زي بالسب الله ينسس له يردو كل جزء كم حدا امني اب حدا بوتا خوينا حدا عينت اسرع عمد سياس كغير له قله بوليتيكا نبي يغير بينجر كالاينسس نات كاتغبر يردوني that's why تم تقارو اب get a point ناتو الاينس ويناتو موعوع يدليون يرم حجقنا يد اليومني مغنياتو انا ملحسو رسحيا اترس حد ما نعمه يد اليومني ولا حنتي رب حد ما يمسالو مثل لازم يسرب حازل لوي زي بوليتيكا يفلطوني بعد زابي بس يحمو بس زي كنتات نعطيهم وردتهم جينا حجينا عن سمعوا هذا كابتو وردته جميل زلوا بسمعوها تفتحوا شودو قال شودو يلو زعقرقر زلو خم عدقي انا بتقراي ده هالخو مقاله نمقاله مصيو مسجيتاچو تزرخوكم እንዲሉ ሰጊዱ مسجيتاچو ፎቶ ተላዒሉ ናይ ትግራይ ቆልዑ ነረን ቅርሺ ናይ ተጋሩ ናዋፀ ኣብዚዩ ከምኡን ኤርትራውያን ህዝቢ ትግራይ ዝሕግዙ ዝነበሩ ዝሕግዘን ዝነበራ ቆልዑ ምስአን ፎቶ ተላዒሉ مسكين هذا تجري تنقل عون بنا أي قالت إلين معت كاب مقالة سكاب شرقن معت تفنق على هذا النارلو ناي ميديا سو كوينو أكلت سلسته مع تفنق على هذا كندا زول الساقة زول لسه كيدو لو مسي موبايل زي حساب يلن كوبسرات حوي قد فهم بكاميرا بقالتها ناي ميديا سو كوينس بكاميرا خيدو تفانق على هذا تكراي سقاين مكران يركب الليلو دوكيمنت حيز موصيو اب ميديو حسابمو هذا تكراي حليو حيزس نسخان تكراي تكراي كوينكا سلامينا ندل زلنا إلكا بمقناسكا انا حدا كلب سيدم لي دنقيسي زسبزيو انا زلنا حبريتاتاسي ابس 5000 جلس علاوي تجارسي حق يوصل لنا يوم أب تيك توك قدمي سومن كما جندا تمايتنا لمستقارو تي ريكورد اوتينا يو مس ارتراويان تجارن تمايتنا نغيرنا ناتم تجارو زي فوت وزنور كما يناغبرن اي تجارو قرشي يكب كم نبره يهفت خمس هفته مودل سور غزاون كم زغزلو مጨረሽ ግን ሰويቱ خفت غزا بايرا سيداتا يا كنغرك حده قال اي كنصارينا حدش ነገራት ይሂዚ ማለት زي تفولت مالت مراغاغص زي بالكاسو إلكا متكان زياتا غود ابتغارت حبيوك نبر اندي تفتن يرا بيرترا غودو بزوغ زي وتيو ابتغارت حبيو زنبر سب كاي نبرن ابوم تحبيو تحونت مستغراي نابله لومي بخلا غولاتياتو تا غداينا غزاون تري ولهم اجين نبز حسابات هيوت كسيق سلا دفتنه امو داتا تتمتيما عم نفسك تملس مخانا سبي يفلد نيرو and this is a reality I mean a trash بوتو أبناء تراش كانيو أبناء جحب بوتايو and it's very أجي قلة سبات الله دايما دايلهم حما قدس احتروز الله watch out زي حدا كابومي أبي فتح نايت جراي شجر سفتحسي بقى بس مرأيو جن أب مقابر إرتاونت بقى إرتاونت بمدفع غير كخيدم سوسكاسي نايت جراي شجر يفتحني بقى زي طليان كيدوم يوم جن طليان زجر فورس حتى له نايت طليان حد بيلو حجي نسب بنيكولر غير كخت كتصرقو خدم سولكا حجي زتري ودلهم حدا بصرو زخونه اب تمرتي لومنا كاب اديس ابا نزا زربازيانا ايرترا كنتات اصنعو نيرتراويان كحرق زخل بمزراب تغارو مقدمو ابي امونيلو اتا تغبر زلا صمدا نمفراس نيغازيا منفس حزمتيو تقاملا زلو تا اجندا كمتا تري ودلهم تارسو كينو اختحلف ايتخلنيا سلازي ازياتهم دايما داي تباهلهم تخفيلهم تزاربو زلو اتي امونغوز بيرتران تግራይን ክፍጠር ንዝኽእል زمدنا نمعن كافون إيرتراويان بينجر كاتسمعهم تباهيلو إيرتراويان تصرفكا إيرتراويان بفتم حدقات هاي وين قبرنينا إيرتراويان تصرفنا عنا قدام يتصلاينا سلازي قدام يتصلاينا مخانينا قرنا له تحطوغن بعد نسوت رايزي بالود عنبر عبزو وانزي تحساسبا بزي ملكعزي إيرتراويان دمسيسنا انا تقارو نسرحنا زبل منفس هيكونن زلو تقارو كم تقارو تخوينهم هاجر تقراي كونو إيرتراويان داليب كارو حسب كارو زبل زلو كن نفسخات حسب ترايهم تبلوه سلازي ازي شطاراتات كتقومو كفتنيوم طنقاقه خدليو
ኣብ ስምዒት ዘይምእታው ምክንያቱ ኣብ ስምዒት ክእቱ ዝኽእል ሰባት ኣብ ስምዒታት እዮም ነቲ ኩነታት ነቲ ናብ ፅቡቅ ገፁ ዝግስግስ ዘሎ ኩነታት ንምስባር ብዙሕ ነገር ክግበር ከም ዝኽእል ክንግንዘብ ክንክእል ኣለና ስለዚ እዚኣቶም ብተፈላለየ ዘረባታት ክመፁ እዮም ተዳሊኻ እንተፀኒሕካ ድማ እንትኾነ ኣይትስምዕዎም እንተሰሚዕና ድማ ሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ንምሓየሊ ጥራይ ክንጥቀመሎም ኣለና ንሱ ከይትደምሰሰ ኤርትራውነት ከይትደምሰሰ ነዚኦም ንኤርትራውነት ከቐፅሉ ዝደልዩ ኢሊት ከይደምስስካዮምሲ ዝኾነ ፍታሕ ኣይመፅእን እዩ ስለዚ ናይ ትግራይ ሽግር ኣብ እዩ ዝፍታሕ ኣብ ቀይሕ ባሕሪ እዩ ዝፍታሕ ኣብ ሓማሴን ዝፍታሕ ኤርትራውነት ክንድዚ ኣብናቱ መቃብር እዩ እቲ መፍትሒ ናይ ትግራይ ፀገምስ ኣብ ኣስመራ ክፍታሕ ኣብ ኤርትራ ክፍታሕ ንብል ዘለና ሃይ ስለ ዝኾነ ኤርትራውነት ዝበሃል ስነ ሓሳብ እንታይ እዩ ዕላምኡ በቃ ነዚ ኣብ ናይ ትግራይ ፀገምሲ ኣብ ኤርትራ ክፍታሕ ይክብለካ ከሎ ሓደ ኦሬዲ ርእሱ ጠፋሽ ምዃኑ በዚኻ ትፈልጥ ስለዚ ብዛዕባ ግዜ ነጥፍን ኢና ኣጀንዳ ምዃኑ ግን ኣብ ከሎ ንፁር እስከ ገለገለ ክንሰማዕ ኣብዚ ካብ ኤርትራ ዝመፀ መንፈስ ሕጂ ኩልና ህዝቢ ኤርትራ ርሑስ በዓል ይግበረልና ኣብ ውሽጥን ኣብ ወፃእን ደለው ርሑስ በዓል ይግበረልና ንመራሒና እሲያስ ኣፈወርቂ ከዓ ሰላም ጥዕና ዕድመ ንብለሉ ኣሴ ችብዕቲ ምቅርቲ ቴንኪዩ وحاجوز نزلل سالنا نتنا كبيرنا ننبر حلتنا هاجر كبرتي إرترا تفتاويت بوتا تفتاويت سفرة قلنا معدنا هاتسامي مريتنا بخلو زعكل سفيه تحستنا سريعو زي دكب سعراني وزبنا نحنا دما متعي تدالينا لنا عمباباتات إنا تفتوتي فيوريتات إنا كنستي توقفتي قرما عليتي كنزا صحاي دموعات مباتي سلازي فقرات ولدنا فتوكم بيت السمنة لوني أفقرنا لوني تغنى غننا ننتي كبرهن كده مقن صباحنا انتي ايرترا تتكون هاجرنا عيسران 4 قنبس معلتي راهوة معلتي كسالس معلتي ناتنس عوتنا حفاش رفطاي بنام كافينك بيت مرتي تلكم سمعكم يغني الليل What a beautiful angel. My goodness. أبيرترا زلوا كلكو ببلحتهم يوم زفتروا إزهم سبازياتهم تصفى يكبرنا بأوروبا خيمة أوروبا مدنززيو أوروبا نيرو أمريكان نبلحت إيرتراويان مدنززيو بلحت ميكانيكات زنبور ميكانيكات يكونون مابزي بلحت نداقو زنبور نداقو يكونون مابزي بلحتي كاربينترا زنبور كاربينترات يكونون مابزي بلحت سنة مبنياتات زنبور سنة مبايكتلون مابزي سلازي بلحت سبات بفلاي أبي إرترا زو مسأنات أبي إرترا تخونوا مسأيهم تزبال سيو كلنا نسولن فلتو أرتقى كي تمهرز مسأ ما نحيش كي تمهرز مسأ كاب زيرو تبقيسو عدلو خري خلي أبز دقة خبرانايو الزو كله بإيد سراح فلي بالحزن برا مسوات أبز متيوم وحدات كاباتهم يمزو تكملوا زبزحو أبتريدو أب كالودو دي تكم نقرات يوم زوتكو سلازي الزوم من سياسياتهم أبي إرترا كعم ببولنا ندلي زمان الاختزياقن كتسالخ دق ما خفتني يسمعوا أبزي فيسيهم دنوبركو أوصاين أيزولو حربنيا حزبي عقور عقمتات مسنطوف تبقصتاتو قبل ما عتاو مخاتا قزيف أبركتو زقبرلو بايتان متطح زتبقص حساب نموت أنن مودابن كحجز الناس تجمر مسرح بريتا سلزيت صاففة وقطة شنيهيو كاب كالاي فرق خلتشان ثمان حمشتنجن أبرئست نسنا شدش تزوباتاتن حيلتات مكل خالن وهود ودابه أوصاين أيزلو سطافه أما خطر معه كمثال ساي وهود أكال كوينو خصاته سلزي شدشت زوباتاتنا إيرترا محاورنا يكون طبعا إيرترا بوي كالاي دما حالتات مكل خالنا إيرترا كم حدا جنبار وي كم حدا أكلنا يكون طبعيو أفتحت غرس مهناس أبصرجياتات مهناس أب كل زجبر زول بركتو مكل خالنا هاجرترا يكون سرايدنا إيرترا مكل خال تزوج حدا سرعيو تزعبي قبل ما عاتي زلو سالسايد ما اتي ابدو غزلو عقمي او ماي جاد ولا استراتيجي وناي بحق قداسي زي سلازي تملاليو زخيد بزوباتات سحلتات مكلخال اتي دغزلو عقور حبت دما سلستيون دحري ايرترا نزيان سلستيون لوك دحر غيراتن تسرح لا جميره عوتا بقدمينا يزلو سلازي اي ريلي هوب امباستاتنا ايرترا نزي كنتات زي كدفولو مليسم تكابلا علي كابت بريزنت كلير سيجنال ماتيلو نزي كن كدفو كخلولهم
كالاي منفقنا هي 15 دحر حدا سومناتيو ورا 6 يجمر زلو سلازي غزي كي كسرنا نزي مومنت من تسفا بزي ناي دونالد ترامب دلو سيجنال ناي سلامن شركنتن دبلوماسين كخون زغل مسعوديا زلنا زمدنا مس قبط زلنا زمدنا مس كالو زلنا زمدنا مس تشاينا زلنا زمدنا تتقيمنا ኤርትራ ምስ ኩሉ ገራታታን ገለመልያን እትጉዕዞ ናይ ምዕባለን ግስጋስን ክጅመር ክኸላሎ ኣነ ንስኻን ድማ ዓብ ስራሕ ይፅበየና ኣሎ ኣነ ንስኽን ብዙሕ ስራሕ ይፅበየና ኣሎ መጀመርያ ርእስና ሬድ ንግበሮ ኩነታትና ሬድ ንግበሮ ብንእሽተይ ክንበጋስ ንኽእል ኢና ከመይ ጌርና ክንሕግዝ ንኽእል እንታይ ክግበር ክእል ድማ ቀፃል ኣብዚ ቻነል ክሰርሓሉ ክፍትን እያነ ንስኻትኩም ጎናትኩም በብወገንኩም በብትኽእልዎ ነቲ ነገር ንምጥፋእ እጃምኩም ከተበርክቱ እናፀዋዕኩ ናይ ሎማ ኣርእስቲ ኣብዚ ክውዴ ላይክ ግበሩ ሼር ግበሩ ሰፖርት ግበሩ ደገፍኩም ኣይተውሕዱ እዛ ዓንተ በዝረኣኹማ ቪድዮ ድማ ኣብ ኣሚር ግራፊክስ ዝብል ቻነል እያ ዘላ ኬትኩም ራይዋ ብዙሕ ፅቡቅ ትሕዝቶታት ኣለዋ ብፍላይ ኣብዚ ናይ መዓልትና ፅኖ ዝገበርዎ ሰፖርት ግበርዎ እናበልኩ ናይ ሎማ ኣርእስቲ ኣብዚ ክውዲ ክፍትነ ንኩሎም ቶም ፅቡቅ ስራሕ ዝሰርሑ ዘሎ ሓግዙ ካብቶም ሕማቅ ድማ ህደሙ ፅቡቅ ክመፀና እናበልኩ ምዝያ ጥዕምቲ ደርፊ ንዓይ ደስ በለትኒ ፍልይቲ ኣጋጣሚ ድማ ክገጥፈኩም